رسوله محمد خير الأنام ووصيه وخليفته ونفسه علي أسعد الضرغام وعترته ذريته أئمة الكرام۔ بلند آواز میں صلوات پڑھائے۔ بانیان دے جشن دے اہتمام دی بارگاہ امام زمانہ چ مقبولیت واسطے صلوات دی تلاوت فرمائے۔ اس خاندان دے، اس وستی دے، تہاݙے جتنے لواحقین موجود ہو، جیڑھے دار فانی چوں دار بقا آلے پاسے کوچ فرما ڳئے، تمام دی بلندی درجات واسطے وی ہک صلوات دی تلاوت فرمائے۔ جیڑھیاں جھولیاں بے اولاد ہن، اولاد نرینہ نال برابری واسطے، اپݨے ٹرائے دی بارگاہ حجت وچ مقبولیت واسطے، تمام باقی جائز شرعی حاجات دی برابری واسطے ہک دفعہ بھائی جان آخری بلند صلوات دی تلاوت فرماؤ۔ سݨ گھندا ہر دا حال حویلا حسین ہے۔ پہلے تے جیڑھے مومنین موجود ہن، 3 شعبان آمد سرکار سید الشہداء دی مبارکباد پیش کریں۔ خیر مبارک۔ سݨ گھندا ہر دا حال حویلا حسین ہے۔ ہک فرد نئیں کرم دا قبیلہ حسین ہے۔ سݨ گھندا ہر دا حال حویلا حسین ہے۔ ہک فرد نئیں کرم دا قبیلہ حسین ہے۔ اڳوں فرمیندن، من مثلی اوہو آکھ کے فطرس ولا اݙے۔ من مثلی اوہو آکھ کے فطرس ولا اݙے، ہݨ پر کھسیج ڳئے تاں وسیلہ حسین ہے۔ بسم اللہ۔ ہݨ حکم تاں ڈھیر سارا پڑھن دے سئیں، آکھا انہیں میں جے تئیں کوئی آندا نئیں، پڑھدے رہوائے۔ تے میں تاں آکھیا میکوں مسئلہ کوئی نئیں سئیں، میں تاں پڑھ گھنساں تے میکوں وت ولا سݙݨا کائے نئیں۔ تے مجبوری سمجھائے بھئی بس ہݨ پڑھݨا ہے، چلو بانیان دا مجلس دا، اے جشن دا اہتمام جیڑھا ہے، اوہی خراب نہ تھی۔ چند جملے سئیں جیڑھے سامݨے آ ڳئے، میں پیش کرن۔ 70,000 سال، 7000 سال ہکے جزیرے دے وچ پیا رہیے فطرس فرشتہ۔ کئی ایسی شے نئیں سئیں جیڑھی میں پڑھݨی ہے، بس کجھ جملے ہوسن جیڑھے ایکوں آکھ جشن پہلے بھگتا گھن، مجلس بعد وچ کراں۔ جی؟ بس کہیں طریقے وا سارے توں ہی ٻاہر کرو آ۔ سݨدے پئو؟ اچھا جی۔ 70,000 سال سئیں ہک جزیرے چ پئے رہے۔ سݨدے پئو؟ فرشتے سئیں مبارک تے رسول خدا دی آمد ویلے وی آئن۔ رسول خدا دے ظہور ویلے وی فرشتے جناب ابو طالب کول آئن۔ مولا علی دی آمد ویلے وی جناب ابو طالب کول فرشتے آئن۔ جناب سیدہ دی آمد تے وی فرشتے رسول خدا دے گھر آئن۔ امام حسن دی آمد تے وی فرشتے آئن۔ لیکن فطرس کہیں ویلے وی نئیں آکھا جو میکوں وی مدینے گھن ڄلو۔ لیکن جݙاں امام حسین دی دنیا تے آمد تھئی ہے تے فطرس کیوں آکھے؟ اس دی صرف ہکو وجہ ہئی، جݙاں آدم دی توبہ پنجتن دی وجہ توں قبول تھیندی پئی ہئی، اوں ویلے فطرس فرشتہ ݙیہدا کھڑا۔ جݙاں آدم دی توبہ قبول تھیندی پئی ہئی، پنجتن دی وجہ توں فطرس ݙیہدا کھڑا تے فطرس انتظار اچ ہئی وی کݙاں پنجتن پورے تھیسن تے میں اپݨا پر واپس گھنساں۔ تاں او انتظار اچ رہیے بھئی پنج پورے تھیسن تاں ولا ویساں۔ شفا کوئی وی ݙے سڳدا ہئی، کلھے وی ݙے سڳدے ہن۔ لیکن اے منظر ݙٹھی کھڑا ہئی اصل اچ آدم دی توبہ قبول تھیوݨ دا، تاں فرشتے دے ذہن اچ ڳالھ ٻہہ ڳئی ہئی بھئی پنجے کٹھے تھیسن تاں میں ویساں۔ سݨدے پئے ہو؟ اچھا سئیں، اوکوں سزا کیں ݙتی؟ اوکوں سزا کیں ݙتی؟ اللہ۔ اوکوں سزا کیں ݙتی سئیں؟ اللہ۔ جبریل کوں آہدا پئے، میکوں پر تے سوار کر تے میکوں مدینے گھن ونڄ۔ ہݨ سزا یافتہ ہے اللہ دا، تاں جبریل دا حق بݨدا ہا پہلے پچھے ہا اللہ توں، بھئی میں ایکوں نیواں یا نہ نیواں۔ سائیں، جیڑھا بندہ جئیں بندے دی سزا یافتہ ہوندا ہے، اوندا حق ہوندا ہے او پہلے اوندے کول پچھے۔ سزا اوکوں ݙتی ہے اللہ۔ جبریل اوکوں پر تے سوار کرائے، بغیر اللہ کولوں پچھے مدینے سادات دی حویلی اچ کیوں آئے؟ ایندا حق ہئی پہلے پچھے ہا۔ ایں کیوں نہیں پچھا؟ کیونکہ جبریل قیامت تک شیعہ سنی لوگاں کوں ݙس ڳئے، جئیں حسین دی بارگاہ اچ ونڄݨا ہووے، اوکوں اللہ کول پچھݨ دی لوڑ کوئی نہیں ہوندی۔ جئیں حسین کولوں ونڄݨا ہووے، اوکوں کہیں کولوں پچھݨ دی لوڑ کوئی نہیں، کیونکہ حسین دا دروازہ ہی اللہ دا دروازہ ہے، علی دا دروازہ ہی اللہ دا دروازہ، سارے 14 دا دروازہ ہی اللہ دا دروازہ۔ ایں واسطے اوں نہیں پچھا۔ سائیں، پہلی ڳالھ۔ ݙوجھی ڳالھ، جیرلے مدینے پہنچن، سوار پر تے تھی کے مدینے پہنچائے، سرکار پنگھوڑے اچ، جھولے اچ آرام فرما ہن۔ ہݨ فطرس فرشتے کوں سائیں شعور ہے، ٹھیک ہے نا سائیں؟ فطرس کوں شعور ہے، جسم نال ہی تاں سرکار دے پر مس کر سڳدا یا نہ کر سڳدا؟ کر سڳدا، لیکن جسم نال پر مس نس کیتے۔ پر کیندے نال مس کیتس؟ پنگھوڑے نال، جھولے نال۔ اتھاں وی فطرس، کیونکہ ہک ہک شے اچ بھائی جان درس ہے، ہک ہک شے اچ پیغام ہے۔ کیونکہ فطرس کوں وی پتہ ہا بھئی ہک زمانہ آسی، لوگ انہاں دیاں شبیہاں دے منکر تھی ویسن۔ تاں میں اڄ لوگاں کوں ݙساں چا بھئی جیویں انہاں دی شبیہ، انہاں دا جھولا، اڄ میں نوری کوں شفا ݙیندا پئے۔ نوری کوں۔ میرے خیال اچ تاں سائیں خبر اتھاں مک ڳئی ہے۔ کیونکہ جیندی شبیہ نوری کوں شفا ݙے سڳدی ہے، ساݙے جیہے خاکیاں کوں کیوں نہیں ݙے سڳدی؟ شرط ہے اعتقاد ہووے، عقیدہ ہووے۔ توجہ ہے سائیں؟ پر مس کرائے، پر واپس آئے، اے اݙائے۔ ہݨ اݙݨ ویلے اس ولا اوہو جملہ آکھیا جیڑھا پہلے آہدا، من مثلی انا اعتق الحسین، میݙے جیہاں کون ہے، میں حسین دا آزاد کردہ۔ ہݨ غمخوار صاحب آوݨے، اللہ کریسن ہݨے پہنچ ویسن ٹائم نال۔ غمخوار صاحب دے چار مصرعے سامݨے آ ڳئن۔ اوہی پڑھسن تاں مولا دا ذکر ہے، پراݨا نہیں تھیوݨ لڳا۔ تہاکوں میں سݨاواں بھئی جیلے اے اݙا ہے تاں غمخوار صاحب چار مصرعے لکھن بھئی فطرس کیا آکھیا جبریل کوں؟ جبریل ایندے تے اعتراض کر کے آکھیا، ولا اوہو کم کریندا پئیں جیڑھا پہلے کیتا ہاوی۔ تاں اوں ویلے فطرس آکھیا، ہݨ وت او نعرہ لا ویساں، ہݨ وت او نعرہ لا ویساں، من مثلی آکھ ولا ویساں، جے وت اللہ پر کس چھوڑے، وت پیر حسین دو آ ویساں۔ وت ہی اللہ پر کھس گھدے میݙے اڄ، تاں ہݨ تاں میکوں جاہ مل ڳئی۔ گناہگاراں واسطے شفاعت دا دروازہ ہی۔ سݨدے پئے ہو سائیں؟ ہݨ ہک تاں خاص جیہا جملہ ہے سائیں، او سݨو۔ اے میکوں ݙسو، کہیں کتاب وچ کݙاہیں یا کہیں بندے کول کݙاہیں سݨا وے بھئی فطرس احتجاج کیتا ہووے؟ پر ملݨ توں بعد فطرس احتجاج کیتا ہووے کہ میݙا اے پر اونویں نہیں جیویں پہلا ہا۔ کتھائیں اوں اعتراض کیتا ہووے سائیں بھئی اے پر اونویں نہیں جیویں پہلا ہا، جیڑھا جلݨ توں پہلے ہئی، بھئی اے اونویں نہیں، کتھائیں نہیں ملدا۔ کتھائیں وی نہیں ملدا، کیونکہ جیڑھلے فطرس کوں پر ملا ہے، فطرس پر ݙٹھا ہے تاں پہچاݨ ڳیا ہے، اے تاں بالکل اونویں ہے جیویں پہلا ملا۔ تے پہلا فرشتے کوں عطا کیتا اللہ، اے عطا کیتا حسین۔ فطرس دا احتجاج کرݨ دے اندر، احتجاج نہ کرݨ زمانے کوں ݙسیندا پیا ہے کہ اللہ تے حسین دی عطا ہک ہے۔ جیویں اللہ دی عطا، اونویں حسین دی عطا، نہ تاں فرق ہووے ہا، فرق کوئی نہیں۔ سݨدے پئے ہو نا سائیں؟ ہکو شے۔ ہݨ اڳلی ڳالھ ہی سݨو سائیں۔ ہک پولیس آفیسر ہے، ایس ایچ او، سڑک تے کھڑا ہے جی۔ او بڑا مغرورانہ انداز وچ کھڑا ہے، بڑے وݙپ وچ کھڑا ہے۔ ٹھیک ہے نا جی؟ اوں کہیں اوندے کول پچھا بھئی کیوں اتنے وݙپ وچ کھڑا ہے؟ اوں آکھیا میں ایس ایچ او ہاں ایں تھاݨے دا۔ اوں آکھیا اچھا، کیا بات ہے۔ سائیں ہفتہ گزرا، اسے ایس ایچ او کوں بندے ݙٹھا تاں او ڈی پی او آفس وچ ایویں ہتھ ٻنھ کے کھڑا۔ اوہو ایس ایچ او اتھاں ہتھ ٻنھ کے کھڑا۔ اوں آکھیا ایس پی صاحب، اڄ او وݙپ کوئی نہیں تے او چال چلن کوئی نہیں جناب دا۔ اوں آکھیا یار ڳالھ اے بھئی او ہائی روڈ دی ڳالھ تے اتھاں سارے ودے ہن عام پبلک۔ تے انہاں دے اتے ظاہر ہے ساکوں جو حکمرانی ݙتی ڳئی ہے تے اتھاں تاں میں وݙپ کرݨا ہا، لیکن اتھاں میں ایں واسطے عاجزی اچ کھڑا ہاں جو اے او جاہ ہے جتھوں ساݙے بیج ودھدے وی ہن، بیج گھٹیندے وی ہن۔ اتھاں میں وݙپ نہ کر سڳدا۔ رب کعبہ دی قسم ہے، علامہ حسنین کندوری فرمیندن کہ ایہو فطرس جیڑھا عرش تے وݙپ کریندا کہ میݙے جیہا کون ہے، حسین دے جھولے دے نال ایویں ٻیٹھا ہے جیویں نمازی تشہد اچ ٻہندا ہے۔ تے جبریل نے پچھا ہے تاں اوں سوال کر کے ایہو جواب اچ آکھیا ہے فطرس نے۔ کیا؟ سݨسو۔ فطرس آہدے، جبریل، ڳالھ سچی ہے، او وݙپ کریندا ہم جو ساݙا علاقہ ہئی۔ اتھاں عاجزی اچ ایں واسطے ٻیٹھاں جو اے ایہو جھا ہے جتھاں پر ملدا وی ہے، پر کپیندا وی ہے۔ بسم اللہ۔ ویسے فطرس تھوڑی جی جلدی وی کر ڳئی ہے۔ جیویں شاعر آکھیا نا، فطرس تھوڑی جی جلدی وی کر ڳئی ہے۔ فطرس تجھے اڑ جانے کی جلدی بڑی تھی، فطرس تجھے اڑ جانے کی جلدی ہی بڑی تھی، کچھ دیر رکتے تو اصغر تمہیں جبریل بناتے۔ کجھ عرصہ رک ویندا تاں اصغر تیکوں جبریل بݨاوے ہا۔ باب الحوائج ہے، ایں واسطے آکھم۔ انہاں واسطے کوئی مسئلہ کائنی، اے ساݙے واسطے مسئلے ہن۔ انہاں واسطے کئی شے دا مسئلہ ہے ہی کوئی نہ۔ سݨدے پئے ہو؟ کیونکہ بنیاد ہن، ہر شے دی بنیاد ہن۔ اڄ ݙینہہ، او ݙینہہ ہئی سئیں، تے اڄ دا ݙینہہ ہے۔ کتاب دے لفظ نہ ہوون، میرا قتل معاف ہے۔ او ݙینہہ ہئی، اڄ دا ݙینہہ، جیلے کوئی پر ملا ہے، رسول خدا کول ڳیا، یا رسول اللہ، ہݨ میری ڈیوٹی کیا ہے؟ سرکار فرمائے، اڄ توں بعد ایہا میرا نواسہ جݙاں ہک ڈیٹ تے شہید تھیوݨ توں بعد جیلے ایندا کربلا اچ حرم بݨسی، تاں جتنے زوار کربلا دے وچ آسن، ہک ہک زوار دا استقبال تیں کرݨا ہے۔ اے تیری ڈیوٹی ہے۔ علامہ حسنین کندوری فرمایا بھئی ہر مومن، ہر زوار فطرس کوں ملا ہوئے، لیکن پہچاݨ نہیں سڳدا، کیونکہ جیلے او کربلا دی حدود وچ مومن زوار پہنچدا ہے تاں اوندا پہلا استقبال فطرس فرشتہ کریندا۔ اے اوندی ڈیوٹی ہے سئیں۔ امام زمانہ دے ظہور تائیں او اتھائیں راہسی، اتھائیں کھڑسی۔ اے اوندی اجرت ہے جیڑھی اوں پر ٹھیک کراوݨ دے بدلے گھدی ہے۔ سݨدے پئے ہو سئیں؟ اتنی بڑی ڳالھ۔ یعنی اے سارے دے سارے باب الحوائج ہن۔ ہݨ امیر المومنین دا فضیلت ہے، شان ہے وچ۔ مولا علی دے بارے سوچݨ نال نا سئیں، مولا علی دے بارے سوچݨ نال بندہ انہاں دے ہور قریب تھیندا ہے۔ کیونکہ قرآن وچ ہے، افلا یتدبرون، انہاں دے بارے سوچیسو تاں ہور قریب تھیسو۔ اے او نہیں سئیں بھئی جیویں ہک بندہ دور دے بارے ہک بندے کوں ݙیکھ کے آہدے بھئی یار اساں اڳے کوں ملے ہاسے تے ٻیا جݙݨ دے نیڑے لڳے ہیں تے ٻیا تھیا۔ اے او ذاتاں نہیں، اے او ہن بندہ جتنا قریب لڳدا ونڄے اتنا زیادہ انہاں کوں منیندا ویندے۔ تے انہاں دے قریب آوݨ دا کیا طریقہ ہے؟ انہاں دی مجلس وچ آوݨ، انہاں دے جلوساں وچ رلݨ، انہاں دے مقدسات دی تعظیم کرݨ۔ ٹھیک ہے سئیں؟ ہݨ بھاویں کوئی سید ہے، بھاویں کوئی غیر سید ہے، جیڑھا پچھدا ودا انہاں دیاں فضیلتاں دے حوالے، او شجرے چوں کٹا ڳئے۔ سݨدے پئے ہو جی؟ حوالے، حوالہ کیڑھی شے دا ہے؟ یا تاں اے کتاب توں بعد ہوون سئیں، یا تاں اے کتاب توں بعد ہوون، تاں بندہ انہاں دا حوالہ گھنے۔ اے تاں اوں ویلے وی ہن جیڑھے صرف اللہ ہا یا 14 ہے۔ کتاب دا تاں نام و نشان کوئی نہیں۔ ٹھیک ہے، تاں کتاب وچ تاں بندہ اوکوں ڳولے سئیں جیڑھا کتاباں توں بعد آیا ہووے، جیڑھے کتاب توں ہی پہلے ہوون۔ کجھ عرفان معرفت دا سفر ہی ہوندا ہے سئیں، ہر شے کتاب نہیں ہوندی۔ کئی چیزاں معصوم عطا فرما ݙیندے۔ ٹھیک ہے نا جی؟ شیطان بغیر کتاب دے گمراہ کر سکدا ہے، معصوم بغیر کتاب دے ہدایت نہیں کر سکدا؟ کر سکدا ہے نا۔ شیطان ہی تے بغیر کتاب دے گمراہ کریندا ودا ہے نا۔ اوں ریت اے وی بغیر کتاب دے ہدایت کر سکدے ہن۔ کہیں لے کہیں دے جملہ کوئی وی دماغ وچ پا ݙیویں، اوندی ہدایت تھی ویندی۔ کشتی نجات جو ہے، ایہو کشتی نجات ہے، مجلس امام حسین۔ قطب دی رو نال ایہو مجلس حسین ہی کشتی نجات ہے۔ گزارا ہے سئیں، پڑھدا ٹھیک کھڑا۔ مجلسی ماحول تاں ٻیا ہوندا سئیں، جشن ہی توک پتہ ہے، وت اڄ کل قصیدے خوانی والا رواج ہے نا، اس رواج مطابق وت ظاہر ہے سارے واسطے مسئلہ تاں ہوندے، کیونکہ قصیدہ خوان دا ہوندا ہی جشن ہݨ اڄ قصیدہ خوان دا ہے نا سئیں، رواج ایویں ہے نا ساݙے۔ چپ کر ڳئے، میں خلاف نہیں ٻولا، میں حقیقت ݙسیندا پیاں، ہے انہاں دا، میں خلاف نہ آہدا پیا، میں اپݨے آپ کوں افضل سمجھینداں، چپ جو کر ڳئے ہو۔ میں قصیدے خواناں توں اپݨے آپ کوں افضل سمجھینداں، میں نہیں، جیڑھا نثری ذاکر ہے، او انہاں توں افضل ہے۔ کیوں کہ اوندے اڳوں کتاب کھلی پئی ہے، او ہر شے اتھاؤں ݙیکھ کے پڑھدا کھڑا ہے۔ اساں جو کجھ پڑھدے کھڑے ہیں، سینے والی شے پڑھدے کھڑے ہیں۔ اوں ذکر کوں چار کاپیاں اچ محدود رکھا ہویا ہے، اساں اپݨے سینے اچ، دل اچ محفوظ رکھا ہویا ہے۔ کاپی پڑھ کے ݙیکھݨا تاں ٻہوں آسان ہے سئیں۔ تساں چپ کیتا، میں تاں آکھ ݙتا ہے۔ ہݨ آکھ ݙیوائے، جیڑھے کئی بندے بڑے غصے نال ݙیہدے پئن، تے ہوسی تعلق واسطہ ساݙا وی ڈھیر ہے سعودیاں نال، اے نہیں، لیکن میں انہاں کوں اپݨے آپ توں، اساں ہر نثری ذاکر انہاں توں افضل ہے۔ معصوم دی نص کھڑی ہے، کیونکہ معصوم نے فرمایا ہے، ساݙے ذکر کوں اپݨے سینہ چ جاہ ݙیو، سینہ چ، تاکہ جیڑھلے بیان کرو تہاݙی زبان وچ تہاکوں ہر شے آندی ہووے۔ سݨدے پئے ہو؟ تے اے افضل ذکر ہے، ایکوں اپݨے دل وچ جاہ ݙیوݨے۔ معصوم دے بارے پچھا ڳیا ہے نا سرکار، قرآن پڑھݨ والے کون ہن؟ تو معصوم نے کیا فرمایا ہے؟ تساں قرآن ݙیکھ کے پڑھݨ والے وے، لیکن ایں قرآن دیاں آیتاں ساݙے سینہ چ ازل دیاں محفوظ ہن۔ تے قرآن دیاں آیتاں جنہاں دے سینے چ محفوظ ہوون، او معصوم ہن، جنہاں دے ذکر سینے دے وچ محفوظ ہووے، او مومن ہے۔ اے نہیں بھئی او نعوذ باللہ بھئی او کوئی کمتر تھی ڳئن ساݙے توں یا او تھی ڳئن، او وی ذاکر ہن، سارا کجھ ہے پیا۔ لیکن تقابل درجات بندی ہر کہیں کیتی ہے، تے خود 14 دے وچ وی تھئی ہے، خود 14 چ تھئی ہے۔ امام حسین تے رسول خدا آپس وچ کیتی ہے۔ امام حسین نے رسول خدا کوں مخاطب کر کے آکھا ہے کہ نانا نبیاں دا سلطان ہے، میں تیݙا نواسا ہاں، لیکن حسب نسب وچ میں تیݙے توں افضل ہاں۔ ایں توں ڈھیر چپ کر ونڄو تاں میں پڑھݨا ہے۔ سݨدے، میں پڑھدا ویسے میں ٹھیک کھڑا، ہݨ ساری او گزارے والی ڳالھ کوئی نہیں۔ جیویں او اڳے ہک بندہ آ نا سئیں، اوں اپݨے پتر کوں آکھا بھئی 8 ضرب 9 کتنے تھیندن؟ صحیح صحیح جواب ݙے تاں میں 100 ݙیساں۔ اوں ٻچڑے کوں ولا کے آکھا 74۔ اوں 74 دے بعد ہی اونکوں 100 ݙے چھوڑا۔ نال میݙے جیہا یا تہاݙے جیہا کوئی حسابی گویڑی کھڑا، اوں آکھے جواب غلط ݙتا سی، وت ای 100 ݙتئی۔ اوں آکھے ہݨ گزارا ہس، اڳے 99 آہدا۔ ہݨ سارا او 99 والا سسٹم کائنی، مولا دی مہربانی ہے، پنجواں چھیواں سال ہے، کجھ نہ کجھ ݙا آندی ہے۔ توجہ ہے نا سئیں؟ ہاں، تے او مقصد ہے سئیں بھئی میں افضل ہاں تہاݙے توں۔ حسین آہدے پئن، رسول خدا کوں پتہ کوئی نہیں، اے صرف تہاݙے سارے ݙکھاوݨ واسطے، سݨاوݨ واسطے۔ رسول فرمیندے، حسین وت ݙسا کیا دلیل ہے؟ امام حسین فرمایا، نانا پہلی دلیل ہے بھئی میݙے جیہا نانا تہاݙا نہیں۔ میݙے جیہا نانا تہاݙا نہیں۔ اے ہݨ کوئی کیا آکھسو بھئی اے تقابل تھی ڳئے یا گناہ تھی ڳئے؟ نہیں، نہیں، انہاں آپ کیتا ہے، انہاں ݙسا ہے۔ جیویں جناب سیدہ کوں مولا علی آ کے آکھا ہئی بھئی اگر آکھو تاں میں آدم توں گھن کے ایں ݙینہہ تائیں جتنے واقعات تھئن تہاکوں اپݨی انگلیاں دے وچ ݙکھاواں۔ تاں اڳوں مولا علی کوں جناب سیدہ دا جواب سݨو، یا علی تساں آدم توں اڄ تائیں ݙکھاؤ، اڄ توں قیامت تائیں میں اپݨی انگلیاں وچ ݙکھاواں۔ اے ایں واسطے ہوندا ہے تاکہ ہر کہیں کوں پتہ لڳے بھئی اے ہستی کتنی پاور دی ہے تے اے ہستی وی کتنی پاور دی ہے۔ جی ہاں، جیویں جبریل مسجد کوفہ اچ اڳوں اٹھا نا مولا علی دے، تاں اوں آکھے، سرکار تساں جو دعویٰ کیتا ہے سلونی سلونی دا، ہݨ او بظاہر جبریل نہیں، عام بندے دی شکل اچ، تساں جو سلونی سلونی دا دعویٰ کیتا ہے تاں ݙسو ایں ویلے جبریل کتھاں ہے؟ ایں ویلے جبریل کتھاں ہے؟ مولا نے سڄے ہی ݙٹھا ہے، کھٻے ہی ݙٹھا ہے، سامݨے ہی ݙٹھا ہے، پچھے ہی ݙٹھا ہے، اتے ہی ݙٹھا ہے، تلے ہی ݙٹھا ہے۔ ݙیکھ کے فوراً فرمیندن، مولا، اے جملہ سݨائے بھائی جان، چاریں پاسے، چھی سمتاں دے وچ ݙیکھ کے مولا فرمیندن، توں جبریل ہے۔ ہݨ اتھاں کوئی سوال کر سڳدا ہے، کیا علی دا سڄے کھٻے ݙیکھݨا ضروری ہے؟ علی کوں ویسے پتہ کونا؟ پتہ ہا، لیکن اے سڄے کھٻے ݙیکھݨ والا اڳوں سوال کیتا ہے خود جبریل نے، تاکہ بنداں کوں پتہ لڳے بھئی علی سڄے کھٻے کیوں ݙٹھا ہے۔ جلے پچھا ہے تاں مولا فرمایا، جلے میں سڄے ݙٹھا ہے تاں جے تئیں اللہ دی کائنات ہے میں اتھاں تئیں ݙٹھا ہے، جلے میں کھٻے ݙٹھا ہے جے تئیں اللہ دی کائنات ہے میں او تئیں ݙٹھا ہے، آسمان تے ݙٹھا ہے تاں میں اللہ دے سدرۃ المنتہیٰ توں وی پار ݙٹھا ہے، زمین تے ݙٹھا ہے تاں آخری طبق دے وی پار ݙٹھا ہے، سامݨے ݙٹھا ہے تاں ساری کائنات توں پار ݙٹھا ہے، پچھاں ݙٹھا ہے تاں پوری کائنات دے پار ݙٹھا ہے۔ ہر پاسے ݙیکھݨ توں بعد ایں واسطے ݙسامی تاکہ لوگاں کوں ݙس ݙیواں کہ ڄاݨدا میں پہلے وی ہم بھئی توں جبریل ہیں، لیکن میں ݙکھیندا پیا ہم جو علی دی نگاہ کے تئیں ویندی ہے۔ عام بندے دی نگاہ کیا ہے؟ تاں امام حسین نے کیا فرمایا؟ نانا، میݙے جیہا تہاݙا نانا نہیں۔ رسول خدا فرمایا، حسین، ٻئی دلیل ݙے۔ امام حسین مسکرا کے فرمیندن، میݙی ماء جئی تہاݙی ماء نہیں۔ میݙی ماء جئی تہاݙی ماء نہیں۔ انہاں آکھیا، ٻئی دلیل۔ امام حسین مسکرا کے فرمیندن، میݙے بھرا حسن جیہا تہاݙا بھرا کوئی نہیں۔ ہݨ اڳلی دلیل ہی سݨو تے ساراں توں وݙی۔ انہاں آکھیا، آخری دلیل سݨسو۔ اوں ویلے مسکرا کے فرمیندن، تساں ہیوے عبداللہ دے پتر، لیکن میں ہاں علی دا پتر، میݙے جیہا پیو وی کائنات اچ کہیں دا کوئی نہیں۔ اے ہݨ تک پڑھدا کھڑاں، ولا سݙائے وی سہی۔ ہاں، اے مجبوری توں پڑھدا کھڑاں اتنا، متاں آکھائے جو اڳلا 1.5 گھنٹہ پڑھ ڳیا، جئیں چاہ پیوݨی بیشک وچوں پی آوے، میں کھڑاں اڄ، مجبوری ہے۔ ہاں، ہݨ پیر وکیل شاہ ہوݨی سید بادشاہ ہن، انہاں حکم کر ݙتا، میں تاں امتی جو تھیا سئیں، سارے تے ویسے حکم واجب ہے۔ تے جشن اوہا ہن جیڑھے میں ݙو پڑھ آیاں۔ ہݨ سارا رات دا ہے، رات تئیں میکوں آکھو تاں میں کھڑا۔ ٹھیک ہے، سادات دا حکم ہے نا سئیں۔ تے گزارش ہے جناب، ایہو کشتی نجات ہے، ایہو سب کجھ۔ کیوں رسول فرمائے، مثل اہل بیتی کمثل سفینۃ نوح، میݙے اہل بیت دی مثال کشتی نوح جیسی۔ کشتی نوح عذاب وچ کشتی بݨی ہے، ٹھیک ہے، اللہ نے جناب نوح کوں آکھیا ہے، میݙی اکھیں دے سامݨے کشتی بݨا، میݙی اکھیں دے سامݨے کشتی بݨا۔ ہݨ اللہ دی اکھیں پہلے کوئی نہ، یا ݙیہدے نہ ہن پئے؟ اے معصوم توں سوال تھیا بھئی اے اکھیں دی ڳالھ کیا ہے؟ معصوم فرمایا، اللہ دی اکھیں کائنات وچ کوئی ہے تاں صرف ساݙا ݙاݙا علی ہے۔ یعنی اللہ ݙسݨا چاہندا ہا بھئی جݙاں کشتی بݨیندا کھڑا ہوسیں، علی دی نگرانی دے وچ بݨیندا پیا ہوسیں، علی تیکوں ݙیہدا پیا ہوسی۔ ٹھیک ہے نا جی؟ ہݨ کشتی آئی ہے، طوفان نوح، تہاکوں پتہ ہے مسجد کوفہ دے تنور وچوں پاݨی نکل آئے، سارے جہان کوں غرق کر کے۔ ولا توں چند لوگ بچن سئیں، 80 جوڑا حیواناں دا، 84 جوڑا انساناں دا، ایندے علاوہ تاں سارے ٻݙ ڳئے۔ اتے اتفاق دی بات ہے، انساناں دے جوڑے 84، یعنی 8، 4، 12۔ اے 84 انساناں دا جوڑا، صرف ایہو بچے، باقی 80 جوڑا حیواناں دا، اے بچے۔ سݨدے پئے ہو جی؟ ہک سور تے ہک سورنی ہے نا سئیں، خنزیر۔ اچھے جناب نوح دی امت دے وچ دی ڳالھ ہے۔ جیلے اعلان تھئے تو سور نے آکھیا سورنی کوں بھئی میں پہاڑی تے چڑھدا پیاں، میں پہاڑی تے چڑھدا پیاں، پاݨی آوے آوے اساں بچ ویسوں، میں پہاڑ تے چڑھدا پیاں۔ ہݨ اڳوں سورنی دا جواب سݨائے، کتاب وچ نہ ہووے میں ذاکری چھوڑ ݙیساں۔ سورنی دا جواب سݨائے، اوں آکھے ڳالھ سݨ، مورخ وݙا ظالم وی، مورخ وݙا ظالم وی، مورخ تاریخ وچ لکھ ݙیسی نبی سݙیندا رہیا ہا تے سوراں دا جوڑا پہاڑ تے چڑھدا رہیا۔ اے ڳالھ قطعاً نہیں۔ اوں آکھے کیوں؟ اوں آکھے نبی جیلے آکھ ݙتا ہے کشتی سوار تھیوݨا ہے تاں سوار تھیوݨا پوسی۔ ہاں، اے واحد جوڑا، سݨدے پئے ہو نا، جیڑھا جانوراں دے وچوں سوار تھئے۔ ایہو، اے سارا سبب عذاب دے کئی ہن ایں دور وچ۔ اے میں امام حسین ہی پڑھدا پیاں، میں جیڑھا اینڈ رزلٹ وچ پہنچساں امام حسین ہی پڑھدا پیاں۔ سبب عذاب دے بھائی جان شاہ صاحبان کئی ہن، لیکن نجات دا رستہ ہکو ہا، کشتی نجات۔ سݨدے پئے ہو؟ عذاب دے سبب کئی ہن، کئی وجوہات توں آئے، لیکن بچݨ دا طریقہ ہکو۔ اچھا، اتھاں ہݨ ہک سوال ہے سئیں، ناراض نہیں تھیوݨا۔ قرآن وچ اللہ کتھائیں نہیں آکھا بھئی نبی نجات ݙتی۔ اللہ نے قرآن وچ آکھا ہے نبی دی کشتی نجات ݙتی، نبی دی کشتی نجات ݙتی۔ یعنی کوئی ہور واضح چا کروں، قرآن آہدا پیا ہئی بھئی جݙاں عذاب آوے تاں صرف اور صرف نبی کوں نہ ڳلائے، نبی دی بݨائی ہوئی کشتی کوں ڳلائے۔ ہور ہی آسان کر ݙیواں سئیں۔ اے ہے اوں دور دی ڳالھ۔ نبی نے ݙسا ہے بھئی میݙی کشتی نجات ہے، جیڑھا ایندے سوار تھیسی اوہو بچسی۔ ہݨ ساکوں ڳولݨا پوسی بھئی صرف میلاداں نال کم نہ چلسی، صرف رسول دیاں نعتاں پڑھݨ نال کم نہ چلسی۔ ہݨ ساکوں پہلے اے ݙیکھݨا پوسی بھئی ایں امت واسطے رسول کیکوں بݨایا ہا کشتی نجات۔ صرف نعتاں نال کم نہ چلسی، اے ݙیکھݨا پوسی بھئی رسول کیکوں بݨایا ہا ایں امت واسطے کشتی نجات۔ تاں اگر تہاکوں یاد نہیں تاں میں یاد ݙیوینداں، جݙاں مسجد نبوی وچ ٻہہ کے رسول فرمایا، ان الحسین مصباح الہدی و سفینۃ النجاۃ، میݙا حسین ہی ہدایت دا چراغ ہے تے ایہو اس امت دی کشتی نجات ہے۔ توجہ ہے سئیں؟ ناراض نہ تھیوائے سئیں۔ ہݨ اڄ آپس ہی بیٹھے ہیں، کیمرہ ہی لڳا پئے تے اساں ٻال منگݨ شروع تھی ڳئے ہیں۔ اساں ٻال منگݨ شروع تھی ڳئے ہیں، بھئی پتر ہووے تے فلاں ہووے، روندی اکھیں نال دعا منگو تے فلاݨا کوئی۔ اے سارے کم مولا دے ملنگاں کیتے۔ اے سچی ڳالھ ہے۔ اے تاریخ وچوں حوالے پئے نہیں تے۔ یعنی جیڑھا پتر واسطے روندی اکھیں نال دعا منگویندا پئے، اے تہاکوں غلط راہ ݙکھائے، جائیں ݙکھائے۔ وہیں دا مقصد ہے تساں اہل بیت کوں نہیں روندے پئے، تساں پتر کوں روندے پئے ہو نا۔ بھئی روسو تاں پتر ملسی۔ نہیں، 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 نہیں۔ میں جشن ہی پڑھدا کھڑاں سائیں، فضائل ہی، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ مقصد اے ہے بھئی تساں انہاں دے مصائب، انہاں دا مصائب سمجھ کے رووݨا۔ اے پچھے جیڑھے سائیں، اے پتر منگݨ یا رزق منگݨ، او تاں ویسے ہی ملدا ہے۔ یعنی دی تاں آسان جئی دنیاوی مثال ݙیواں، وی آئی پی فلائٹ وچ سفر کرو تاں کھاݨا ݙیندن، بھاویں منگو تے بھاویں نہ منگو۔ کھاݨا انہاں ݙیوݨا ہوندا ہے، کیونکہ انہاں دی شرائط وچ ہے بھئی اساں مسافر کوں کھاݨا ݙیسوں۔ اہل بیت نے آکھا ہے، بھاویں کوئی ساݙے دروازے تے آوے تے بھاویں نہ آوے، رزق اساں ݙیوݨا ہے۔ رزق اساں ݙیوݨا ہے۔ انہاں دے ذکر کوں ذکر سمجھ کے روندی اکھیں نال ساراں توں وݙی ہکو دعا منگی کرو۔ اے تساں سال کر کے ݙیکھ گھنو، سال توں بعد جیڑھی دعا منگائے، میں تہاݙے علاقے دا بندہ، میں جیڑھا ݙنڈ آکھسو ݙیساں اگر دعا پوری نہ تھئی تاں۔ انہاں دی مجلس کوں انہاں دی مجلس سمجھو۔ باقی اے جیڑھا پتر، اے ٹرانسفر تے سارا کجھ تاں ایویں حل کرا ݙے۔ انہاں کوں ہی ݙتا نے جیڑھے نہن منیندے۔ مولا علی امیر المومنین جنت البقیع چ ونڄ کے ہتھ دا اشارہ کیتا ہے۔ تو جیڑھے نال مشرک منافق کھڑے ہن، انہاں آکھیا جی اے کیا کیتا ہوئے؟ مولا فرمایا 18,000 عالمین کوں رزق تقسیم کیتا ہے۔ 18,000 عالمین کوں رزق تقسیم کیتا سائیں۔ انہاں آکھیا یار علی اتنا وݙا دعویٰ ہتھ نال، اولی الامر دا ہتھ پتہ نہیں کتھاں ہوندا ہے، بنداں کوں پتہ ہی کوئی نہیں۔ یعنی عام ہتھ بݨائی کھڑے نا۔ قرآن وچ اللہ آکھے میݙے ہتھ ایہو ہن۔ اللہ دے ہتھ جیلے ہن تاں اس توں بعد کیا چیز رہ ڳئی؟ اشارہ کیا؟ انہاں دا ارادہ ہی کافی ہے۔ سݨ تے انہاں آکھیا کل امتحان گھنسوں۔ چھوٹی جئی شیشی چائی نے سائیں، اوں شیشی دے وچ کجھ کیڑیاں پائیاں نے، کیڑیاں پا کے اتوں شاپر ݙتا نے، شاپر ݙے کے اتوں ربڑ چڑھائی نے، اتوں ڈھکݨ ݙتا نے۔ ہݨ کیڑیاں بند ہن۔ انہاں آکھیا ہݨ پتہ لڳسی، اے وی تاں مخلوق خدا ہے۔ تے رزق آلا دعویٰ اتھاؤں پتہ لڳسی سائیں۔ اڳلے ݙینہہ ولا مولا نے اوہو کم کیتا تے مولا کول آ کے آہدن، سݨسو بھئی اڄ کیا کیتا وے؟ مولا فرمیندن، اوہو کم کیتا ہے، اوہو کم کیتا ہے جیڑھا کل کیتا ہے۔ انہاں آکھیا سائیں آپ ݙسو چا۔ مولا فرمایا رزق تقسیم کیتا ہے۔ سݨدے پئے ہو؟ انہاں آکھیا جی کیکوں؟ ہݨ کل تاں آکھا نے 18,000 عالمین کوں، اڄ مولا نے جواب بدل ݙتا ہے۔ حالانکہ شیشی انہاں دے جیب وچ ہے، پتہ ہی صرف انہاں کوں ہے۔ مولا فرمایا سݨو، کل تقسیم کیتا ہم 18,000 عالمین کوں، اڄ پہلے انہاں کیڑیاں کوں ݙتا ہم جیڑھے تہاݙی جیب دے وچ ودیاں۔ اڄ پہلے انہاں کیڑیاں کوں ݙتا ہم، ٹھیک ہے جی، جیڑھی تہاݙیاں جیب وچ ودیاں۔ 18,000 عالمین کوں بعد ہی ݙتا۔ اے تاں تساں وی کر سڳدے وے۔ سال میں آہدا پیاں، سال۔ تساں سال لکھ گھنو اڄ تھائیں۔ تساں انہاں دے بارے مخلص، جی، ݙیکھو، جناب حبیب تے جناب عابس تے جناب زہیر پہلے نماز نہیں پڑھدے؟ پڑھدے ہیں سارے۔ اے جناب حبیب تے جناب زہیر دے بارے تے بریر ہمدانی دے بارے مشہور ہے، ہک سجدے دے وچ قرآن ختم کرݨ والے بندے ہیں۔ لیکن انہاں جنت نہیں ݙٹھی۔ اتنی نماز پڑھݨ دے باوجود ہی انہاں جنت نہیں ݙٹھی، نہ انہاں کوں پتہ جنت دی سارا مقام کیڑھی جاہ تے۔ لیکن شب عاشور جݙاں انہاں امام حسین نال وعدہ کیتا ہے کہ سرکار ٹکڑے ٹکڑے تھی ویندن، تہاکوں نہیں چھوڑ سڳدے، اوں ویلے امام حسین آکھیا، اگر اتنا وݙا وفا دا وعدہ کیتا وے تاں وت جنت وچ اپݨا مقام ہی آپ ݙیکھ گھنو۔ بھائی جان، ایہو سجدے کرݨ والے پہلے تاں نہیں ݙیکھ سڳدے، لیکن حسین نال سچا وعدہ کرݨ توں بعد انہاں آکھیا، ہݨ ݙیکھو۔ زہیر آکھیا، میݙا مقام ہے، حبیب آکھیا، میݙا مقام ہے۔ اے کئیں ݙکھائے؟ تساں وی اڄ انہاں نال عہد چا کرو بھئی اساں ہر شے چھوڑ ݙیسوں، تہاکوں نہیں چھوڑیندے۔ تساں اتھاؤں زمین توں ٻہہ کے اپݨا جنت وچ مقام ݙیکھ گھنسو۔ او کریم ہن بابا، کریم۔ کریم کوں نیت نال غرض ہی نہیں ہوندی۔ اے سارے کئی ذاکر پھر آہدن نا سائیں بھئی کریم نیت ݙیہدن، نیت نال انہاں کوں غرض ہی نہیں۔ کریم کݙاں نیت ݙیہدا ہے؟ کریم ݙیہدا ہے صرف کیڑھا میݙے دروازے تے ٹرا ہے۔ اوندی کریمی دے خلاف ہے اگر او نیت ݙیکھݨ لڳ ونڄے۔ ہݨ تساں آکھسو بھئی مصائب والے پاسے ول ول ویندا پئے، جملے مصائب وچوں میں گھندا پیاں، بطور دلیل گھندا پیاں۔ امام سجاد دے بوہے تے حصین ابن نمیر آئے تے امام سجاد کوں کھاݨا کوئی نہیں ݙتا۔ امام سجاد کوں اوندی نیت دا پتہ کوئی نہ، ہر شے دا پتہ ہئی، لیکن کیا جملہ آکھیا ہے، حصین، باقی معاملات اپݨی جاہ، توں ساݙے دروازے تے ٹر آئیں۔ او معاملات میں مولا علی نے ابن ملجم کوں دودھ نہیں پلوایا۔ وت کیا پتہ نہ مولا کوں ایندی نیت کیا ہے، سارا پتہ ہئی۔ لیکن امام حسن کوں کیا فرمایا مولا نے؟ دروازے تے ٹر آئے۔ اے کم تساں کر سڳدے ہو۔ قصص الانبیاء ہݨے چاہو، میں تہاکوں واقعہ ݙکھا ݙیواں، او جیڑھا جوڑا ہئی جیندی اولاد نہیں تھیندی، جناب موسیٰ دے دور وچ۔ جناب موسیٰ اس ڳلی چوں گزردے ہن نا، کوہ طور ونڄݨ ویلے، رستے دے وچ ہک مرد تے عورت رہندے ہن۔ چلو، جنہاں ٻچیاں کوں نہیں پتہ، او وی سݨ گھنن۔ انہاں دی شاہ صاحب اولاد کوئی نہیں تھیندی۔ او ہک ݙیہاڑے عورت صلاح کر کے اپݨے مرد کوں آکھیا بھئی اتھوں اللہ دا جو نبی گزردا ہے، کوہ طور ویندا ہے، ایکوں آکھ ݙیکھاں، پچھے ونڄ کے اللہ توں بھئی ساݙی اولاد کݙاں تھیسی؟ سائیں اڳلے ݙینہہ اسے ٹائم دے اتے آ ڳئے، دروازے دے اتے کھڑے ہن، جناب موسیٰ نالوں گزرے، جناب موسیٰ دیاں نظراں جھکیاں ہن۔ ٹرݨ والے ہر شریف اپݨی نظراں جھکیاں رکھدے سن۔ جناب موسیٰ جیلے ٹرن نظراں جھکیاں، عورت مخاطب تھئی ہے مرد کوں، بھئی پچھو نبی گزرا ویندے۔ اوں آکھیا میں ٹھیک ہے، ہݨے پچھداں۔ جیویں او پچھݨ لڳا ہے تاں عورت آکھیا توں پچھاں تھی، میں آپ پچھدی ہاں، کیونکہ میں ماں ہاں، میں مجبور ہاں، میݙی اولاد کائنی، میکوں ہک دفعہ پچھݨ تے ݙے۔ جیلے انہاں جناب موسیٰ دے ذمے لائے، موسیٰ کوں آکھیا بھئی ویندے پئے ہو کوہ طور تے ونڄ کے ڳالھیں اپݨی کرائے، توں تے بعد پچھ گھنائے ساݙی اولاد کݙاں تھیسی۔ جناب موسیٰ آکھیا ٹھیک ہے، تہاݙا پیغام ہے، میں ونڄ کے پچھساں چا۔ سائیں جناب موسیٰ ڳئن، جناب موسیٰ جیویں اللہ نال گفتگو شروع کیتی ہے، خالق دی آواز آئی ہے، پہلے اوں مائی دا پیغام ݙے جیڑھا میݙے حوالے کر آیا۔ پہلے اوں مائی دا پیغام ݙے۔ سائیں جناب موسیٰ آکھیا مالک توں شہ رگ توں قریب ہیں، تیکوں ہر ڳل دا پتہ تاں ہے، بھئی او اولاد دا پچھدے ہن۔ اللہ دی آواز آئی، موسیٰ انہاں کوں آکھیں چا میں اولاد کونی لکھی، میں اولاد کونی لکھی، راضی بر رضا تھیوو، اولاد کوئی نہیں۔ جناب موسیٰ سائیں مونجھے تھئے، پریشان۔ موسیٰ آکھیا کہیں طریقے کوئی ٻیا راہ ہووے ہا تاں اتھوں ونڄاں، میں انہاں کوں کیویں ݙساں بھئی تہاݙی اولاد تاں ہے ہی کوئی نہ۔ او شودے امید اچ کھڑے ہن۔ سݨدے پئے ہو؟ جناب موسیٰ جیلے واپس ولن بھائی جان، ہݨ منظر پڑھݨ لڳا سئیں۔ ٻہوں قیمتی جملہ۔ اے میں ایویں ڳالھ نہیں شروع کیتی، ایندے اچ پیغام ہے۔ میں وقت ضائع کرݨ دا عادی نہیں بھائی، میں ٹو the point ڳالھ ہوندی ہے، کیونکہ مجلس دا کوئی مقصد ہے نا سائیں۔ سمجھدے پئے ہو؟ کیا جی؟ جیلے جناب موسیٰ اوں راہ تے آئن، مجبوراً سامݨے آ ڳئن۔ انہاں آ کے پچھیا، اللہ دا نبی کیا بݨا؟ تاں موسیٰ دی آواز آئی، خالق آہدا پیا، اولاد کوئی نہیں لکھی، راضی بر رضا تھیوو۔ جناب موسیٰ لڳے ڳئے سائیں، گھر دا دروازہ بند تھی ڳیا۔ مرد اپݨی زوجہ کوں آہدا پیا، ہݨ منتاں منوتیاں منݨا چھوڑ ݙے، ہݨ منتاں منوتیاں منݨا چھوڑ ݙے، کیونکہ جیلے اللہ دے نبی آکھ ݙتا ہے جو اولاد کوئی نہیں، تاں ہݨ منتاں دا فائدہ کوئی نہیں۔ توجہ ہے سائیں؟ ہݨ فائدہ کوئی نہیں۔ اوں آکھیا ٹھیک۔ اوہو رات گزری ہے، اوہو رات سائیں، سویرے ݙینہہ ابھردا ودا، پوہ پھٹݨ توں بعد ݙینہہ ابھردا ودا جو دروازے تے آواز آئی ہے، ہے کوئی جیڑھا ݙو روٹیاں کھواوے تے اللہ اوکوں پتر ݙیوے۔ سائیں، میری طرفوں کوئی گلہ نہیں، چاہ شاہ پاݨی پیوݨا ہووے بے شک لڳے ونڄے۔ ٹھیک ہے، بلا تکلف۔ میں اے تاں آل محمد کوں آکھساں نا بھئی میں تاں سیداں دی نوکری ݙتی ہے نا، بھاویں سارے ہی لڳے ونڄو، تاں میں تاں ہݨ پڑھݨا ہے سائیں۔ سید دا حکم اولیٰ سمجھ کے، اڄ واجب سمجھ کے۔ تے کتھاں ودا ہم سائیں؟ ہاں جی، بھئی ہے کوئی جیڑھا ݙو روٹیاں کھواوے تے اللہ اوکوں پتر ݙیوے۔ بھائی جان، روایت دے لفظ ہن بھئی عورت جاڳدی ودی ہے تے مرد ستا پیا۔ اوں فوراً مرد دا مونڈھا ہلا کے آکھیا، ڄل نا ذرا دروازے دے اتے کوئی آواز آئی ہے بڑی اچھی۔ اوں آکھیا، کیا ہے؟ اوں آکھیا، کوئی آہدا بھئی ݙو روٹیاں کھواؤ تے اللہ اوکوں پتر ݙیسی۔ اوں آکھیا، جیلے اللہ دے نبی آکھ چھوڑے بھئی اولاد کونی، توں وت او تے، لیکن عورت دا مزاج اپݨا، مرد دا مزاج اپݨا۔ اوں آکھیا، نہیں، نہیں، کجھ ہی ہے، او ایویں تاں ڳالھ نہیں کیتی۔ توں ہک مہربانی کر، توں اوکوں اندر بیٹھک اچ ٻلہا، میں تازیاں ہݨے ݙو روٹیاں پکا کے تیکوں ݙیندی ہاں۔ میں اوکوں ݙو روٹیاں پکا کے کھویندی۔ سائیں، عورت نے فوراً تازیاں ݙو روٹیاں بݨائیاں۔ ݙو روٹیاں بݨاوݨ توں بعد بیٹھک اچ ٻلہا کے جیلے اوں کھادیاں، بھائی جان، ہݨ جیڑھے روایت دے لفظ لکھے پئن، زلفاں اوندیاں کھنڈیاں ہوئیاں، گریبان اوندا چاک، کپڑے اچ پیوند لڳے ہوئے، پیراں جتی کوئی نہیں، فقیر بندہ ہے، ٹھیک ہے نا؟ جیلے ݙو روٹیاں کھا گھدیاں، خالق والے پاسے ݙٹھس، ݙیکھ کے آہدے، مالک، تیݙی ذات تے یقین کر کے، ٹھیک ہے، تیݙی ذات تے یقین کر کے میں ݙو روٹیاں منگیاں تے میکوں نہ پتہ بھئی پتر میں ݙیوا سڳداں کہ نہ ݙیوا سڳداں، ٹھیک ہے، لیکن تیݙی ذات تے یقین کر کے میں انہاں کول ݙو روٹیاں منگیاں، انہاں ہی سویرے the time I, اپݨی نندر خراب کر کے میکوں روٹیاں ݙتیاں۔ ہک کم کر، یا تاں میݙے آکھے تے انہاں کوں پتر ݙے، یا وت کوئی ایجھیاں دربار میکوں ݙسا جتھاں ونڄ کے میں انہاں واسطے پتر منگاں۔ سݨدے پئے؟ جیڑھا واسطے سائیں ڳالھ بھاندی پئی ہے۔ صحیح صحیح ݙسا ݙیوائے، خیر ہے، کوئی ایسی ڳالھ۔ تے او سائیں منگاں۔ ٹھیک ہے۔ بھائی جان، روایت دے لفظ ہن، 1.25 سال گزرے، اللہ اسے جوڑے کوں ہک پتر ݙتا۔ ہݨ اے سائیں پتر ہے 4 مہینہ دا۔ کتنا سائیں؟ 4 مہینہ دا۔ تے جناب موسیٰ دے گزرݨ the time تھئے۔ ہݨ اسے عورت نے جیندے آکھے تے او روٹیاں پکا کے اوں ݙتیاں ہن، سارا پلان تاں اسے عورت دا ہا نا، نہ تاں مرد دا تاں موڈ ہی کوئی نہ، مرد تاں آہدا ہئی بھئی تہاݙے سامݨے بھئی او جدوں آکھ ݙتا اولاد ہے ہی کوئی نہ، تے ایکوں کیاں روکݨا ہے، ٹھیک ہے نا؟ ہݨ اسے عورت نے اپݨے شوہر کوں آکھیا ہے کہ اڄ موسیٰ گزردا پئے، ایں آکھا ہئی بھئی اولاد کوئی نہیں، ٹھیک ہے؟ پتر ساݙا 4 مہینہ دا تھی ڳئے، کوئی ایسا کم کروں جو ایں پتر کوں موسیٰ دے راہ اچ ٻلہاؤں، یا کجھ تھیوے، موسیٰ ہک دفعہ پتر کوں ݙیکھے سہی، تاکہ اوکوں کوئی پتہ لڳے۔ اوں آکھے کیا کریسیں؟ اوں آکھے توں گزرݨ تاں ݙے۔ بھائی جان، ہݨ جیویں جناب موسیٰ گزرن نا، تے روایت دے لفظ ہن کہ نہ اس سخت تھپ ماری ہے، نہ ہلکی ماری ہے، یعنی اتنی ماری ہے جو اوں بچے دی کنڈ اچ جو بچہ رووݨ لڳ ڳئے۔ ہݨ بھائی جان، جیویں او بچہ رنا ہے، تاں بجائے اوکوں پیار نال چپ کراوݨ دے، جیویں ماء جو ہوندی ہے، تاں پیار نال چپ کراوݨ دی بجائے اوں عورت اوکوں آکھا ہے، چپ کر ونڄے ہیں تاں ٹوٹل ݙو روٹیاں دا صدقہ۔ چپ کر ونڄ ہیں تاں ٹوٹل ݙو روٹیاں دا صدقہ۔ سݨدے پئے ہو سئیں؟ ݙیکھاں ہݨ کوئی اٹھی کے ݙکھاوے۔ اے ذاکری گر ہن۔ اڄاں اسیں ڈھیر ایسیاں شئیاں آندیاں ہن، بھئی تہاکوں اتھاں بیٹھے ہو، اتھاں ہی جام تھی ویسو۔ تہاکوں میں اٹھݨ نہ ݙیساں، بھاویں 3 گھنٹے ہی تھی ونڄے۔ ٹھیک ہے، لیکن تہاݙے کول دعا گھنݨ دا مقصد ہے بھئی تہاکوں میں او شے سݨاواں جیندے نال تہاݙا ایمان ہی عقیدہ ہی تازہ تھیوے۔ سݨدے پئے ہو؟ کیا جی؟ کتھاں؟ ہیں تاں ݙو روٹیاں دا صدقہ۔ موسیٰ دے قدم اتھائیں رک ڳئے۔ موسیٰ نے سڄے کھٻے ݙٹھا ہے تاں کوئی نظر نہیں آیا۔ جیویں پچھاں مڑ کے ݙٹھا نے تاں گھر دے کونے دے سامݨے سئیں دروازے دے کولوں ٻچہ ٻیٹھا ہے، روندا۔ ٹھیک ہے نا جی؟ جناب موسیٰ ہݨ ڳئے اوکوں چپ کراوݨ واسطے۔ اونہی ویلے او عورت سامݨے آ کے آہدی، اللہ دے نبی یاد ہے؟ میکوں پچھݨیندے ہو؟ اوں آکھیا، نہیں، تیکوں میں کیویں پچھݨاواں؟ توں تاں پردے دے اندر ہوندی ہیں۔ توں کوئی میرے سامݨے تاں نہیں ہوندی۔ اوں آکھیا، اچھا، میرا مرد سامݨے تھیندا ہے۔ مرد سامݨے تھیا، میکوں پچھݨیندے ہو؟ اوں آکھیا، ہاں، تیکوں تاں پچھݨینداں۔ اوں آکھیا، کیویں؟ اوں آکھیا، اڄ توں 1.25 سال پہلے جو تساں ہی تاں میکوں آکھا بھئی ونڄ کے اللہ کول ساݙی اولاد دا پچھیں۔ اوں آکھیا، اللہ دے نبی، وت اتنا یاد ہیوے تاں وت اے یاد ہوسی، جواب کیڑھا گھن کے آیا ہوے؟ اوں آکھیا، ایہا جواب گھن کے آیا ہاں بھئی لکھی کوئی نہیں۔ اوں آکھیا، لکھی کوئی نہیں تاں جواب گھن آیا ہوے، اے ساݙا اپݨا پتر ہے، 4 مہینہ دا ساݙے سامݨے، اللہ کوں ونڄ کے آکھ ایہا ڳالھ۔ اللہ کوں ونڄ کے ایہا ڳالھ آکھ، ساݙا 4 مہینہ دا پتر ہے، اوندے علم وچ پہلے ہی ہوسی، اوکوں ݙسیں۔ اوں آکھیا، اے کیویں ہو سڳدا ہے؟ وت ساراں توں ترکھی طبیعت دا سائیں، نبیاں چوں ساراں توں وݙا نبی، ترکھی طبیعت دا، تیز طبیعت دا، موسیٰ ہئی۔ یعنی تساں اے ݙیکھو بھئی قرآن محمد تے صلی اللہ علیہ وسلم تے نازل تھیا ہے، لیکن اللہ ڈھیر تذکرہ موسیٰ دا کیتا ہے، کیونکہ موسیٰ نال پیار بڑا ہئی اللہ کوں۔ سݨدے پئے ہو نا؟ تیز طبیعت دے ہن، غصے دے وچ آ ڳئے، جلال وچ آ ڳئے۔ اوں آکھیا، اے کیویں ہو سڳدا ہے؟ اے تساں کہیں نہ کہیں دا چایا ہوسی، اے تساں چایا ہوسی۔ انہاں آکھیا، نہیں، اساں چایا نہیں، ساݙا اپݨا ڄایا ہے، ساݙا اپݨا پتر ہے۔ سݨسو؟ اوں آکھیا، جیلے میں آکھا ہئی بھئی اللہ میکوں ݙسائے، میں اپݨی طرفوں تاں ڳالھ ہی نہیں کیتی، اللہ آکھا ہے بھئی اولاد لکھی کوئی نہیں۔ سݨسو؟ اڳوں بھائی کیا جملہ ہے، میں جیلے آپ پڑھا سئیں میکوں بڑا سرور آیا۔ اے مرد عورت ہکے ساہ دے وچ آہدن بھئی تیں تاں آکھا لکھی کوئی نہیں، اڳلے سویر کوئی لکھاوݨ والا یار آ ڳیا۔ اڳلی سویر تہاݙے ونڄݨ دے بعد کوئی لکھاوݨ والا آ ڳیا۔ اوں آکھیا، وت کیا اجرت ݙتی؟ اوں آکھیا، اجرت کیڑھی ہئی؟ ݙو روٹیاں گھدیاں، ݙو روٹیاں دے بدلے پتر ملے۔ سائیں جناب موسیٰ اٻاہلے قدم چیندے ہوئے سدھا پہنچن کوہ طور تے۔ آکھے، مالک، اڄ قوم دیاں ڳالھیں، توریت دیاں ڳالھیں بعد اچ۔ پہلے اے ݙسا، تیں میکوں آکھا ہئی بھئی اولاد لکھی کائنی، تے انہاں قسم چائی ہے میݙے سامݨے میݙی نبوت دی بھئی اے ساݙا اپݨا پتر ہے، اساں چایا نہیں۔ اے کیا تھی ڳئے؟ سݨسو؟ تاں خالق دی آواز آئی، موسیٰ حوصلہ کر۔ موسیٰ، اے عربی دے لفظ وے سائیں، ایں جلال اچ آکھا اللہ کوں، کیونکہ ہجی ہوندی ہے نا نبیاں دی اللہ دے نال۔ موسیٰ حوصلہ کر، حوصلہ کر، نبی ہووݨا ہور ہے۔ نبی ہووݨا ہور ہے، میݙے نال ہج دے رشتے ہور ہن۔ اوں آکھیا، کیا مطلب سائیں؟ اوں آکھیا، بعد اچ ݙسیساں ساری ڳالھ۔ آکھے، نہیں مالک، پہلے میکوں بندہ ݙسا، بھئی میں نبی ہاں، میݙے توں وݙا کون ہے جیندے آکھے تے اولاد ݙتی؟ اللہ فرمائے، پہلے ہک کم کر، میکوں جیندے بندے دا تھوڑا جیہا گوشت لوڑ۔ تھوڑا جیہا جیندے بندے دا گوشت میکوں آن ݙے، ٹھیک ہے؟ اے سائیں، میکوں تاں ایندی داد دا ہی پتہ نہیں لڳدا بھئی داد ݙیندا یا کاوڑا ٻیٹھے۔ ہاں، چلو، میں ہݨ دل کوں ولائی تاں کھڑاں بھئی ہے داد، لیکن کݙاہیں کݙاہیں داد کائنی وی ہوندی سائیں۔ اچھا، چلو، ملنگ اے۔ سݨدے پئے ہو سائیں؟ مولا مہربانی کریسی۔ ٹھیک ہے سر۔ تے کیا سائیں؟ ہاں، جیندے بندے دا موسیٰ گوشت ہانڈے، مالک مہربانی کر۔ اے ڈھیر سارا پندھ ہے، ولا میکوں ولݨا پوسی۔ تے میݙے کول اتنا ہݨ صبر تھیندا نہیں، توں میکوں ݙسا اوں بندے دا ناں۔ اللہ دی آواز آئی، موسیٰ، جیندے بندے دا گوشت گھن آ، میں بندے دا ناں ݙسینداں۔ موسیٰ آکھے، ٹھیک ہے سائیں۔ موسیٰ سائیں ساراں توں پہلے ڳیا اپݨے صحابیاں دے بوہے تے چھری چا کے۔ او سائیں چھری نال ہی کپݨا آئی نا، ہݨ اوکوں ݙوری نال تاں نہیں کپݨا۔ ٹھیک ہے نا سائیں، او آئے چھری چا کے۔ صحابیاں سائیں، پہلے صحابی کوں تاں پتہ کوئی نہ بھئی اے کیوں آئے، اوں تاں دروازہ کھولے بے وسوں، جو اوکوں پتہ کوئی نہ نا بھئی اے گوشت واسطے آئے کھڑے۔ بعد آلا سارا بوہا ہی نہ کھولا۔ تے ہک آواز ݙے کے آہدے، موسیٰ کلمے ایں واسطے پڑھویندا رہیے بھئی جیندے بندے دا گوشت لوڑ ہے اللہ کوں، تے ہݨ جیندے بندے دا گوشت سارا گھننا ہے، ایں واسطے کلمے پڑھائے نہیں۔ جیویں ہارون مکی والے ݙوجھے بندے آکھا چھیویں امام کوں، جیڑھے مولا کوں آکھا تنور اچ وڑ، تاں اوں آکھا، سائیں تساں تاں آکھا بھئی ساری محبت جہنم دی بھا توں بچیندی ہے، تساں اتھائیں دنیا اچ ساکوں سڑیندے ہو۔ مولا فرمایا، تیݙا عقیدہ کمزور ہے، ہݨے ہارون مکی آسی ݙیکھیں، او ایں بھا دے وچ ویسی تے میݙی محبت نال بھا انگاراں توں پھل نہ بݨے تاں وت آکھیں۔ ٹھیک ہے نا جی؟ جناب ہارون ڳئے، ہارون ڳئے تے ہارون جلے ݙٹھا سائیں، انگارے جلے کھول کے ݙٹھا نے تاں پھل دیاں پتیاں بݨیاں پئیاں۔ تے اوں ویلے مولا کول نال آلا پچھا، اوں آکھیا، اے کیویں بݨ ڳئے؟ تاں سݨسو، ہارون کول پچھدے بھئی توں اتنے بھروسے نال کیوں ڳئے؟ اوں آکھیا، تساں قرآن اچ موسیٰ والا واقعہ نہیں پڑھا؟ اللہ موسیٰ کوں رکھا تنور اچ تاں او بھا ہی گلزار تھئی آئی۔ اوں آکھیا، میکوں تاں موسیٰ نہیں آکھا، فخر موسیٰ آکھا ہے۔ میں فخر موسیٰ دی ڳالھ تے سوچاں ٻیٹھا بھئی اے بھا ہے تے میکوں جلا ݙیسی۔ اے عقیدے دی بات ہے۔ انہاں سائیں بوہے نہ کھولے۔ موسیٰ مایوس تھی کے ڳیا حواریاں دے کول، جیڑھی منݨ والی رعیت۔ رعیت اچوں کہیں دا جواب کہ میں کمزور ہاں، کہیں دا جواب پرسوں ݙیساں، کہیں دا جواب ایݙے۔ موسیٰ کوں کشے نہ ملی سائیں، چھری چا کے موسیٰ مایوس پریشان ہک صحرا دے وچ پہنچا۔ جیلے جنگل صحرا دے وچ پہنچا، ݙٹھس تاں ہک درخت دی ٹیک لڳا ٻیٹھا ہک فقیر۔ جیویں فقیر کوں ݙٹھا سی، موسیٰ کوں ݙیکھ کے آہدے، فقیر موسیٰ کوں ݙیکھ کے آہدے، کیوں پریشان؟ اوں آکھیا، اللہ جیندے بندے دا گوشت منگائے تے ݙیندا کوئی نہیں۔ سݨسو فقیر دا خوبصورت معرفت والا جملہ۔ اوں آکھیا، موسیٰ تیکوں اللہ دا بندہ ہݨ تائیں ملا ہی کوئی نہیں۔ تیکوں موسیٰ دا بندہ، اللہ دا بندہ ہݨ تائیں ملا ہی کوئی نہیں۔ بھلا تیکوں اللہ دا بندہ ملا ہی کوئی نہیں۔ اوں آکھیا، اچھا، توں اللہ دا بندہ ہیں؟ اوں آکھیا، ہاں۔ اوں آکھیا، اورے چھری ݙے۔ اوں جیلے چھری سائیں اوندے ہتھ توں گھدی ہے، بھائی جان، کھٻی بازو نال اس نپی ہے، سڄی ایرک تائیں اوں اپݨا اتھوں گوشت لہائے۔ موسیٰ بھڄ کے سائیں اوندا ہتھ نپائے۔ موسیٰ آکھے، بس، ایہو کجھ گوشت لوڑ آئی، تیں ڈھیر گوشت لے ݙتا ہے۔ بس گوشت ایہو کجھ لوڑ آئی۔ بھائی فقیر دا کیا ہی جملہ ہے۔ فقیر آہدے، موسیٰ، نبی ہووݨا ہور ہے، معرفت ہور ہے، توں ٻہہ ونڄ، میکوں ہک منٹ اپݨا کم کرݨ ݙے۔ اوں آکھے، ہݨ کیڑھا کم ہے؟ گوشت تاں لہا ݙتا ہی۔ اوں آکھے، اے ݙسا جݙاں اللہ جیندے بندے دا گوشت منگا، اوں اے پچھا کیڑھے حصے دا چاہیدا ہے؟ اوں اے پچھا بھئی کیڑھے حصے دا چاہیدا ہے؟ اوں آکھے، نہیں۔ اوں آکھے، وت میں جو ٻانہہ دا ݙتا ہے، سڄی دا، ہو سڳدا ہے اوں کھٻی ٻانہہ دا منگا ہووے۔ اوں آکھے، وت کیا کریسیں؟ اوں آکھے، وت تھوڑا جیہا میں اتھوں تیکوں لہا ݙینداں۔ اوں بھائی جان چھری ہݨ سڄے ہتھ نال نپی ہے تے اوں کھٻی بازو ایرک تک گوشت اتھوں ہی لہا۔ موسیٰ آکھے، ہݨ گوشت ٻہوں ہے، بس، ہݨ میں راضی تیرے تے، اللہ تیرا بھلا کرے۔ اوں آکھے، موسیٰ کھڑ، کھڑ، اڄاں گوشت میرے جسم تے ڈھیر سارا کھڑا ہے، ہو سڳدا ہے اوں ڄنگھ دا گوشت منگا ہووے۔ اوں اے آکھ کے سائیں ڄنگھ توں ہی گوشت لہائے۔ یقین کرو سائیں، روایت دے لفظ ہن بھئی پیٹ آلا گوشت وی اس لہا ݙتا۔ ہݨ اوندے جسم تے جیڑھا صرف ہݙیاں بچیاں تے ڈھیر ساری ڳنڈھڑی بݨ ڳئی ہے۔ موسیٰ چا کے جیویں اللہ دے کول پہنچا ہے، اللہ جیندے بندے دا گوشت تھوڑا منگا وی تے بھاویں ڈھیر منگا وی، اے تاں اٹھ کڈھا نہ وی، لیکن میں تاں گوشت ڈھیر سارا گھن آیا۔ اے قبول کر تے ہݨ میکوں بندہ ݙسا۔ خالق دی آواز ہے، خالق، خالق ہے سائیں۔ اللہ دی تعریف ہݨ میں کیا کرݨی ہے، اللہ دی تعریف تاں 14 کر سڳدن۔ ٹھیک ہے، جنہاں کوں اوندی حقیقت دا پتہ ہے۔ اللہ دی طرفوں جواب آیا، موسیٰ، جیندا بندہ تاں توں ہی ہاویں۔ توں جیندا بندہ کوئی نہ ہویں۔ جیویں ہݨ میکوں وہم پیا پیا، جیندے بندے ہیوے نا۔ ٹھیک ہے، اوں آکھے، جیندا بندہ تاں موسیٰ توں ہی ہاویں۔ تے اللہ دا بندہ ہک ہک دی جو منت کریندا رہے۔ ٹھیک ہے، ساراں دے ایمان دا ہی پتہ لڳ ڳیا۔ ایہا آپ چا اپݨے جسم وچوں گوشت لہا کے میکوں ݙتا ہووی آ۔ اوں آکھے، سائیں، میکوں سمجھ نہیں آئی۔ موسیٰ تاں جملہ سݨسو خالق دا جیڑھا موسیٰ کوں ارشاد فرمایا، موسیٰ، ہݨ آپ سوچ، جئیں اپݨے جسم دے اتے گوشت دی ہک ٻوٹی نہیں چھوڑی، اگر اوہو میݙے کول آ کے کہیں دے واسطے پتر منگے، میں اوکوں نہ کیویں کراں؟ ہݨ سئیں، اڄ کل دے حالات دے مطابق ہک رزلٹ ہے۔ اللہ کوں اوندے گوشت دی لوڑ ہئی؟ نہیں۔ وت اللہ اوندے آکھے تے پتر کیوں ݙتا ہے؟ اللہ اوندا خلوص ݙٹھا ہے۔ بالکل ایویں پورے جشن دا فقرہ آکھݨ لڳا، جس پچھوں میں واقعہ پڑھا ہے، سدھی پچھو تاں پڑھا اسے ڳل پچھوں ہے۔ ہݨ کوئی محسوس کرے تے بھاویں نہ کرے، پڑھساں سہی۔ بھائی جان، جیویں اللہ کوں اوندے گوشت دی لوڑ نہیں، اللہ اوندا خلوص ݙٹھا ہے، ایویں امام حسین ہی ماتمیاں دا خون نہیں گھنݨا، نہ امام حسین کوں ماتمیاں دے خون دی لوڑ ہے، او وی ماتمیاں دا خلوص ݙیہدا ہے۔ اے جیڑھے بندے آہدے نا سئیں بھئی امام حسین دا ماتم جو کریندے ہو، حسین کوں خون دی لوڑ ہے، میݙا سوال ہے، اللہ کوں گوشت دی لوڑ ہے؟ کوئی نہیں۔ اللہ اوندا خلوص ݙٹھا ہے۔ اے وی ماتمی اپݨا خلوص ݙکھیندن کہ خالق، اساں اوں ویلے کوئی نہ سے، اڄ اساں اپݨے گوشت دی قربانی ݙیندے پئے۔ ٹھیک ہے؟ تے اگر اوں ملنگ دے آکھے تے پتر ݙیوے سڳدا ہے، تے اسے ماتمی دے آکھے تے اگر سچا ماتمی ہووے تے جیشے مرضی منگے، جیشے مرضی ݙیوے۔ جی ہاں، تاریخ دیاں روایتاں پئین۔ علامہ محمد حسین بروجردی دی بینائی ٹھیک نہیں تھیندی، اکھیں دی۔ اخیر اچ کمزور تھی ڳئی ہئی۔ دنیا دے ڈاکٹراں کول ڳیا ہا تے بینائی نہیں ٹھیک تھئی۔ لیکن آخری عمر دے وچ فوت تھیوݨ توں پہلے کتاب وی عینک لا کے نہن پڑھدے۔ کہیں پچھا کیا تھیا تاں انہاں آکھا، آخری سال زندگی دے میݙے گھر ماتمی دستہ آیا، میں ڄاݨ کے انہاں کوں زیادہ لنگر کھوایا، ڄاݨ کے زیادہ لنگر کھوایا، بھئی تاکہ اے تھکے ہوئے ہن، زیادہ لنگر کھاسن، انہاں تے نندر غالب تھیسی، اے سم ویسن۔ کیونکہ ہو سڳدا ہے میݙے علمی وجہ توں شاید میکوں ویسے اے کم نہ کرݨ ݙیون، میں انہاں کوں سما ݙتا۔ جیڑھلے اوں آکھیا سارے زنجیر زن ماتمی خون دی حالت دے وچ ستن، انہاں دے پیراں دے تلیاں تے جیڑھی مٹی لڳی پئی ہئی، میں اوں مٹی کوں اپݨی انگل دے اتے لا کے تے جیویں اپݨی اکھیں سرمے وانگوں لائے، او ݙینہہ اڄ دا ݙینہہ میں کتاب ہی رات کوں پڑھی ہے تاں عینک کݙاہیں نہیں لائی۔ جیندے پیراں دیاں تلیاں دے وچ اتنی برکت ہے، اوندے خون دے وچ برکت کتنی ہوسی؟ سائیں۔ کہیں دے آکھے تے ماتم نہ چھڑائے، کہیں دے آکھے تے ماتم نہ چھڑائے، تہاݙی پہچان ہے۔ کل ہی اساں ہک سنی دی گفتگو سݨی ہے، فون دے اتے ہک ٻئے کوں آہدے پئے، اوں آکھے شیعہ کون ہوندن؟ او غریب کݙاہوں امریکہ چوں آیا ودا ݙوجھا۔ اوں آکھے شیعہ کون ہوندن، انہاں دا عقیدہ کیا ہے؟ اوں آکھے شیعہ اوہو ہوندن جیڑھا حسین دا ماتم کریندن۔ یعنی سنی وی تعارف دے وچ جیڑھا شیعہ دا پہلا جملہ آہدا پئے، ایہو آہدا پئے بھئی اے شیعہ او ہوندن جیڑھا حسین دا ماتم کریندے۔ ایندا مقصد ہے ماتم ساݙی پہچاݨ ہے، ماتم ساݙی بقا ہے۔ کوئی ناراض نہ تھیوو، ایسے ہی بچے کوں چھوٹی جئی سوئی دا چھوٹا جیہا کنڈا لڳ ونڄے، ماء او ساری رات روندی ہے کہ میݙے بچے کوں کنڈا لڳ ڳئے۔ ٹھیک ہے، لیکن ایہی ماء دے سامݨے جیلے زخمی حالت وچ ݙاہویں کوں پتر آندے تاں او ولا کے آہدی، ٻچڑا تھوڑا جیہا ہور ماتم ہی کیتا ہووے۔ کیوں کہ اوکوں پتہ ہے اے خون ہور ہے، او خون ہور ہے۔ اے ہسپتالاں وچ ونڄو سائیں، ہک سرنج ݙوجھے کوں نہیں لڳدی۔ سائیں ٹیٹنس تھی ویسی تے فلاں تھی ویسی تے ڈھینگ تھی ویسی۔ ہکے زنجیر دے نال اکھیں نال ݙٹھا سے پنج پنج بنداں کوں ماتم کریندا۔ نہ کݙاہیں کہیں کوں جراثیم تھئن، نہ کجھ تھئن، اے حسین دی معجزے دی برکت۔ ہاں، اڄ وی اے سارے مقامات موجود ہن، جتھاں ونڄ کے ݙیکھو، نجف دے وچ وی استقبال ہے سارا کجھ۔ اے گناہ گاراں واسطے بھائی جان ݙسا، میں پہلے کئی دفعہ عرض کر چکا، تکیہ کلام رہیا میݙا ہک مدت تک۔ اڄ ولا وی ݙسیندا پیاں، گناہ گاراں دی بخشش ہے، گستاخاں دی بخشش کوئی نہیں۔ گناہ گاراں واسطے اس توں وݙا در ہی کوئی نہیں۔ ٹھیک ہے نا جی؟ جیویں او ایران تبریز دے وچ ہک بندے بس گھدی سئیں، او وت زواراں کوں نیندا ہا بس وچ ٻلہا کے۔ کتھاں؟ زواراں کوں ٻلہا کے اسے بس دے وچ نیندا ہا مشہد۔ مشہد نیندا ہا سئیں زواراں کوں گھن کے ایران دے مختلف شہراں چوں۔ سݨدے پئے ہو جی؟ اوں دل ہی سوچا بھئی ایں طریقے نال میݙا روزگار ہی لڳا رہسی تے کم وی نیک کریندا پیاں کہ لوگاں کوں مشہد گھن ویندا۔ جیویں ہݨ کوئی سلاری کریندا ہے تاں اے نیک پیشہ ہے کہ اوندا روزگار ہی لڳا پئے شاہ صاحب، اوندا روزگار ہی لڳا پئے تے زوار وی ویندے پئن بغیر کہیں تکلیف تے۔ نہ تاں سئیں اساں ہک ہک بندہ اگر ہوٹلاں چ ونڄ کے کھاݨا the arrangement کروں ہا یا راہوݨ دا کروں ہا تاں ٻہوں سارا مسئلہ ہا، لیکن او ہک بندے دی وجہ توں سارا مسئلہ ٹھیک تھی ویندے، سلاری ٹھیک ہووے تاں۔ ٹھیک ہے نا جی؟ تاں مسئلہ حل تھی ویندا ہے۔ تے اے نیک کم ہے، ایندے وچ کوئی عیب کوئی نہیں۔ سݨدے پئے ہو نا؟ ہݨ اس وی آکھیا بھئی میں بس اچ سواریاں گھن وینداں۔ کتھاں جی؟ بس اچ سواریاں گھن وینداں مشہد۔ ستا پیا سئیں، رات خواب وچ، 4 مہینے تھی ڳئے نے کوں بس چلیندے۔ اسے خواب، رات اس خواب ݙٹھا۔ امام رضا نفس بنفیس ایندے خواب وچ آئے۔ سݨدے پئے سئیں؟ امام حسین نفس بنفیس ایندے خواب وچ آئے۔ امام حسین آئے کوئی، امام رضا علیہ السلام ایندے، معذرت، امام رضا علیہ السلام ایندے خواب وچ آئے۔ تے امام رضا علیہ السلام نے کوئی حکم ݙتا۔ فلاݨے محلے چ لڳا ونڄ، جیب کتراں دا محلہ ہے۔ اتھاں ہک ابراہیم نام دا جیب کترا رہندا ہے۔ ایں دفعہ جیڑھی شفٹ گھن کے آویں زواری تے، اوں ابراہیم کوں نال گھن کے آویں۔ جیکوں سائیں منظور چا کرے۔ جیویں مولوی غلام علی لنگاہ فرمائے، جیکوں ݙینہہ ابھرے وچ دوزخ دے ول شام بہشتیں پووے۔ حر دی ڳالھ ہے، ݙینہہ ابھرے وچ دوزخ دے ول شام بہشتیں پووے۔ اگر ایں بھائی جان فتوے لاوݨ تے آسوں تاں موسیٰ دے سامݨے جیڑھے جادوگر آئے ہن، جنہاں او رسیاں سٹیاں ہن، جیڑھے نانگ بݨے ہن، انہاں اوں ویلے موسیٰ دے رب ہووݨ دا کلمہ پڑھا۔ لیکن جیلے جناب موسیٰ دا عصا انہاں سارے نانگاں کوں نڳل ڳیا تاں انہاں موسیٰ دے ہتھ تے کلمہ پڑھا۔ سویرے سویرے او فرعون دا کلمہ پڑھدے پئن۔ ݙینہہ دے ٹائم موسیٰ دے ہتھ تے کلمہ پڑھدے پئن۔ دیگر دے ویلے انہاں کوں فرعون نے سولی تے ٹنگائے۔ تاریخ دے جملے۔ مغرب ویلے موسیٰ انہاں دیاں بیویاں کوں ݙکھائے کہ جنت وچ ٹردے ودن۔ ہݨ ݙیکھو سائیں، سویر کتھاں آئی تے مغرب کتھاں تھئی۔ ایمان جیلے گھن آئے، تو ایمان گھن کے آوݨ دے وچ فرعون نے انہاں کوں قتل کیتا، سولیاں تے لٹکایا۔ انہاں دیاں بیویاں دے ویݨ بلند تھئے، رنیاں بھئی ساݙے تے شوہر جیڑھے ہن مارے ڳئے کٹھے، تے ساݙے تے ٻچے لاوارث تھی ویسن۔ تے جناب موسیٰ نے ہک ہک کوں انگلیاں دے وچ ݙکھایا، اے ݙیکھو جنت وچ تہاݙا شوہر ودے، اے ݙیکھو تہاݙا۔ ہݨ سویر کتھاں، مغرب کتھاں؟ چوکھا پندھ ہوندے سائیں فجر توں مغرب تک۔ سݨدے پئے؟ بہرحال سائیں، اے بندہ سائیں جیلے کوں حکم ملا ہے، اے اسے محلے دے وچ ڳئے۔ محلے سائیں پہنچ ڳیا۔ جیلے محلے دے وچ پہنچا ہے، سائیں تساں تھک ڳئے ہو؟ پتہ کرو آ سائیں کہ آوݨے جو ٻیڑی پتݨ تے لاؤں آ۔ ہاں، تاں میکوں تاں مسئلہ کائنی سائیں، میں تاں سدھی تہاکوں ہݨ وی آہدا پیاں منبر تے، علم سامݨے، میں پڑھدا رہساں۔ بھئی ہوسی میری آخری مجلس۔ وستی دی، وستی دی، توں خوش نہ تھی، وستی دی۔ او سمجھیندا پئے، بھاویں اتے ویندا پئے۔ وستی دی آخری مجلس۔ ہاں، سڄݨ ہوندے نا سائیں۔ سݨدے پئے ہو سائیں؟ کیا جی؟ او اتھاں پہنچے سائیں، ڳلیندا ڳلیندا بنداں کوں، جیلے او پہنچے سائیں محلے چ۔ انہاں آکھیا جی ابراہیم دا، او فلاݨی ڳلی دے وچ ونڄو، اتھاں ابراہیم دا گھر۔ جیلے ابراہیم کول ڳئے، او آکھے، ابراہیم بھائی، ڳل ہے، او اپݨا سامان شمان ٻنھ، تیں ڄلݨا ہے۔ او کتھاں؟ او آکھے، مشہد۔ ہݨ ݙیکھو، اے گناہگار ہووݨا ہور ہے تے اپݨے گناہگار ہووݨ دا احساس ہووݨ ہور ہے۔ مولا فرمایا، گناہگار کول وی او بندہ بدتر ہے جیڑھا گناہگار ہووݨ دے باوجود ہی خود کوں نیک بݨائی ودا ہے۔ ہے گناہگار، بݨائی آپ کوں نیک ودا ہے، او وݙا گناہگار ہے۔ لوگوں کوں دھوکہ ݙیندا پئے نا، جبکہ خود وہ گناہگار ہے، لوگاں دے سامݨے نیک بݨا ودے۔ ٹھیک ہے سر۔ میں ہݨ ابراہیم دا کوئی جملہ سݨا۔ ابراہیم آکھے، یار، مشہد امام رضا دی جاہ ہے، پاک مقدس نگری ہے، میں گناہگار بندہ، میں کݙاں قابل ہاں میں مشہد ونڄاں؟ جیڑھی ڳل مرزا غالب آکھی ہئی، کعبے کس منہ سے جاؤ گے غالب، شرم تم کو مگر نہیں آتی۔ ٹھیک ہے نا؟ غالب آکھا، میں کعبے کیویں ونڄاں، اللہ کوں منہ کیویں ݙکھاواں؟ ٹھیک ہے نا؟ میں اس قابل نہ۔ ابراہیم آکھا، او پاک صاف جاہ ہے یار، میں کتھاں اس قابل ہاں؟ او آکھے، بھائی، جو کجھ وی ہے، تیں مشہد ڄلݨا ہے۔ او آکھے، اچھا چل ٹھیک ہے، ہک منٹ واسطے میں اے من وی گھناں جو میں ونڄݨا ہے تے تیݙے نال ونڄݨا ہے، میݙے کول خرچہ کوئی نہیں، زادِ راہ کوئی نہیں۔ او آکھے، اس بالکل کا شک نہیں۔ او آکھے، 40 ریال میݙے جیب وچ ودے۔ اے او ہے جیڑھا میں اڄ ہک سویرے بندے دی جیب وچوں پیسے کٹے۔ اے اوہو 40 میݙے کول ودے۔ ایں 40 نال کتھاں گزارا چلدا؟ او آکھے، ڳل سݨ، جیڑھے ویلے دا میں اتھاں آیاں، میں تیں نال پیساں دی کوئی ڳالھ کیتی؟ او آکھے، نہیں۔ او آکھے، پیساں دی ڳالھ ہے ہی نہیں بابا، تیں میݙے نال ڄلݨا ہے، بھاویں پیسے ہن تے بھاویں کوئی نہیں۔ او آکھے، اچھا یار، اگر اے ڳالھ ہے تاں وت ہک شرط ہے میݙی، اے چیز ہے جیڑھی میں جس وی پڑھا ہے۔ ہݨ جیڑھا تریجھا جملہ اس آکھیا، او ٻہوں پیارا فقرہ ہے۔ او آکھے، اچھا ٹھیک ہے، ویندا پیاں، حرم دے اندر نہ ویساں۔ او آکھے، کیوں؟ او آکھے، یار، میں گناہگار جیہا بندہ، او پاک جاہ ہے، میں کیویں ویساں؟ او آکھے، میں ٻاہروں کھڑ ویساں، وت کݙاہیں میکوں جیلے سݙیسن تاں میں اندر لڳا ویساں۔ ہݨ او ݙسیندا نہیں پیا بھئی میکوں خواب وچ امام نے آکھیا۔ اوندے کوں نہیں ڳالھ کیتی۔ بھائی جان ابراہیم تیار تھی ہے، بس دے وچ سوار تھئے۔ 27 کلومیٹر سئیں، جیڑھی روایت وچ 27 کلومیٹر ڳئے، 27 کلومیٹر ٹوٹل۔ اڳوں ڈاکواں نے حملہ کیتا ہے بس تے۔ ڈاکواں نے حملہ کیتا ہے بس تے۔ ہک ہک سواری کوں انہاں لٹا ہے۔ لٹݨ توں بعد جیلے او تلے لہہ ڳئے، ڈرائیور آکھیا بھئی گݙی دے وچ پٹرول ایہو کجھ ہے جو مزید 35 توں 40 کلومیٹر بس چلسی، ایں توں بعد بس بند تھی ویسی، ناراض نہ تھیوائے۔ اے جاہ اڄاں کجھ کجھ ویران ہے، کجھ 35، 40 کلومیٹر بعد جݙاں بس بند تھیسی، او جاہ بالکل ویران ہے۔ تے اتھاں ساݙے اتے دوبارہ حملے دا خطرہ وی ہے، ایں واسطے میں بس نہ ٹریندا پیا، میں اتھاں ہی کھڑا کہ ہݨ شاید کوئی امدادی گݙی آوے تاں او ساکوں امداد ݙے ݙیسی۔ توجہ ہے سئیں؟ ہݨ جیلے او امداد دی ڳل دے اتے کھڑ ڳئے، سواریاں ٻیٹھیاں سئیں وچ۔ انہاں آکھیا جی پیسے لٹے ڳئے، کہیں آکھیا جی میری اے شے لٹی ڳئی، کہیں اے شے لٹی۔ اوں ویلے ایہو ابراہیم بس وچ اٹھے۔ ایں ڈرائیور والے پاسے ݙیکھ کے آکھیا، ڈرائیور صاحب، پٹرول کیوں کوئی نہیں؟ تساں پوایا کیوں کوئی نہیں؟ اوں آکھیا، بابا، میں تاں ایہو کجھ پوایا بھئی پیسے ودن جیب وچ، وت اڳوں کوئی پٹرول پمپ آسی تاں میں پوا گھنساں، لیکن پیسے لٹے ڳئے۔ اوں آکھیا، اچھا، تیݙے لٹے ڳئے؟ پچھوں ساریاں سواریاں ٻولن، ساݙا ہی لٹا ڳیا۔ انہاں اوں ویلے ابراہیم نے اوں آکھیا، جیں بندے دا جے شے جے شے لٹی ڳئی ہے، آخری سیٹ تے میݙے کول لڳاوے، تے میں ہک ہک شے اوندی اوکوں ولا ݙینا۔ بھائی جان، سواریاں دا تاں ہݨ جیویں تساں بسیں ہݨ تھوڑا جیہا ساہ ہی ساہ آسی تہاݙے، ایہو پوزیشن انہاں دی تھئی بھئی ساکوں تاں شئیاں واپس ملدیاں پئیاں۔ ایویں ہے نا سئیں، بھئی ساکوں تاں شئیاں واپس ملدیاں پئیاں، انہاں کوں تاں بھل ڳیا سئیں ڈاکہ زواری ہر شے۔ او سئیں سدھیاں جیلے ابراہیم دے کول پہنچیاں، ابراہیم ہک ہک بندے دی شے ڳݨ کے حوالے کر ݙتی۔ ہک بھائی جان کوئی گویڑی جیہا مومن وچ ٻیٹھا، روایت وچ ہے سید ہئی۔ اوں سید اوکوں آکھیا، او بھائی، تیݙے کول اے کیویں آئی؟ تیݙے کول اے ہر شے کیویں آئی؟ لٹݨ والے تاں ٻئے ہن، اساں تاں ݙٹھا ہے، او بندے ہی ٻئے ہن، او لتھے ہن تلے۔ تیݙی کیویں تیݙے کول آئی؟ اوں آکھیا، ڳل سݨو، میں پیشے تے ہاں جیب کترا۔ تساں لٹیندے رہے وے، لیکن میں ݙیہدا ریہاں بھئی اے لٹ کے شئیاں رکھدے کتھاں ہن۔ اے لٹ کے شئیاں رکھدے کتھاں ہن۔ تساں لٹݨ تے دھیان رکھا ہے، میں اوں پاسے دھیان رکھا ہے بھئی اے رکھدے کتھاں ہن۔ اے جیرلے لٹ کے ہک سپاہی اپݨی جیب دے وچ ہر شے پیندا ڳئے تے اتلے پاسے رکھدا ڳئے، میں اتھاؤں ہر شے ونڄ کے چا گھدی۔ تے انہاں کوں وی پتہ اوں ویلے لڳا ہوسی جݙاں اے بس توں لتھے ہوسن تے انہاں ݙٹھا ہوسی تے بھئی اساں لٹا وی ہے تے ہتھیں وی کا شے کانی آئی۔ ٹھیک ہے نا جی؟ اللہ دی قسم ہے سئیں، اے جملہ ہر کہیں سݨا ہے، جیویں ڈرائیور سݨا ہے۔ ڈرائیور اونہی ویلے اٹھا ہے تاں اوندی پوری ݙاڑھی ہنجواں نال پُسی ہوئی۔ فضائل دا جملہ ہے، پوری ݙاڑھی ہنجواں نال پُسی ہوئی۔ اوں آکھیا، میکوں ہݨ پتہ لڳا ہے رضا تیݙا کیوں آکھا۔ ہݨ میکوں پتہ لڳا ہے رضا تیݙا کیوں آکھا، جو اوں تیݙے ذریعے اپݨے زواراں دی حفاظت کرائی ہے۔ ہݨ او نیک کوں سݙاویں نا تاں نیک اے کم کر سڳدا؟ نیک تاں شودے آپ لٹے ٻیٹھے ہن۔ سݨدے پئو سئیں؟ ایہیں بندے دی قبر دی زیارت میں گناہگار کیتی ہے، کیمرے وچ آہدا پیاں۔ ایہو بندہ جیڑھے مشہد ڳئے، پورے 23 سال اس اتھاں خاک روبی کیتی ہے، مولا دے حرم دا جھاڑو ݙتا ہے، اتھائیں 23 سالاں بعد مولا دے حرم دے وچ دفن تھیا ہے۔ جیکوں سائیں منظور چا کرے۔ ٹھیک ہے نا؟ حر توں وݙا کوئی گناہگار ہے؟ کوئی نہیں۔ لیکن امام حسین نے کیوں آکھیا، ثکلتک امک، تیری ماں تیرے ماتم وچ رووے؟ اوں نے کیا جواب آکھیا؟ اوں آکھیا، سرکار، تساں میری ماں دا ناں چایا، میں تہاݙی ماں دا ناں نہ چا سکدا۔ اے ادب دے خلاف ہے، گناہگار ہووݨا ہور ہے، میں گستاخ نہیں۔ ایہا ڳالھ ہئی جو حر دی ٻیڑی پار لڳی۔ ہݨ وی تہاݙے چوں کہیں دا ونڄݨ تھیوے، جناب معصومہ قم دے حرم دے سامݨے سڑک پار کرو، سڑک پار کر کے سامݨے پلیانچی، او نہر، ایندے سامݨے قبرستان ہے، اتھاں ونڄو، رسول ترک دی قبر ہے۔ کہیں کول پچھ گھنائے، رسول ترک، اے ایران دا سب توں وݙا غنڈہ ہئی، پیسے گھن کے بندے مارݨ والا۔ ایہو رسول ترک، لیکن اوندی قبر دے اتے مجتہد ویندن زیارت کرݨ۔ کیوں؟ وت او ڳالھ ہے، جیکوں سائیں منظور چا کرے۔ سݨدے پئو جی، بدمعاش ترین بندہ سائیں اس علاقے دا، پیسے گھن کے لوگاں کوں قتل کرݨ والا۔ رسول ترک، اوندے متھے تے، اوندی تصویر ہی لڳی کھڑی قبر دے نال، اوندے متھے دے اتے زخم دا نشان ہے، جیڑھے مرݨ ویلے اوکوں لڳا ہے، او اڄ تئیں اوندی تصویر دے وچ کھڑا ہے۔ ساری زندگی کرائم پیشہ بندہ، جرائم کرݨ والا بندہ۔ سݨدے پئو جی؟ 10ویں دی رات اپݨے حواریاں کوں آہدا پئے، ڄلو مجلس سݨو امام حسین دی۔ پورا سال اساں مجلساں اچ نہیں ویندے، سارا سال اساں بندے قتل کریندے۔ ہݨ 10ویں دی رات ہے، شب عاشور ہے، ہݨ حق نہیں بݨدا، ہݨ ڄلو مجلس ہے۔ بعد آہدن جیویں انہاں دا حلیہ ہا، تاں معصوم نے منع کیتا بھئی کھاوݨ والے مجلس وچ آؤ تاں پان شان منہ وچ نہ ہووے، کیونکہ پاک جاہ ہے، مقدس جاہ ہے۔ اگر اسے حالت وچ بندہ مر ڳیا تے منہ وچ پان ہووے تاں او سائیاں دے متھے ایں حالت وچ لڳسو بندہ۔ تاں آکھا ڳئے بھئی اپݨا منہ پاک صاف کر کے بندہ آوے، منہ دے وچ کئی شے نہ ہووے۔ تاں وی آکھا ڳیا بھئی لنگر ہی کھاؤ تاں اسے ٹائم اسے جاہ تے کھاؤ۔ لنگر تاں امام حسین دا ہے، لیکن ہݨ پان لنگر وچ تاں نہیں نا سائیں، پان تاں نشے دے وچ شمار ہے نا، تاں منع کیتا ڳیا مجلس وچ پان نہ کھاؤ۔ سݨدے پئے ہو؟ ہݨ جلے اتھاں پہنچے، کیڑھی جاہ تے؟ مجلس والی جاہ تے۔ خدام نے جلے حلیہ ݙٹھا ہے، خداماں نے جلے حلیہ ݙٹھا ہے، خداماں آکھیا، اوئے اللہ دے بندے، 10ویں دی رات امام حسین دی مجلس تے جناب انہاں the position, پستول لڳے ہوئے، اسلحہ لڳا ہویا۔ آؤ سائیں آؤ، ہک صلوات پڑھائے سو۔ ہݨ خوش تھی ڳئے ہو سائیں، ذاکر صاحب آ ڳئے، تہاݙی جان چھٹدی پئی ہے، قصیدے سݨیسن تو۔ ٹھیک ہے جی۔ ہاں، امام حسین کوں جان ݙیوݨی ہے، 14 دے متھے لڳݨے، میں صرف سید دا حکم اوجب سمجھ میں ڈیوٹی ݙتی۔ میں کوشش کیتی ہے بھئی چلو کش نہ کش تہاکوں سݨائی۔ انہاں آکھیا، اللہ دے بندے، 10ویں دی رات تہاݙے پستول لڳے ہوئے، ایں حالت وچ تساں مجلس وچ؟ سوال ہی پیدا نہیں تھیندا، اساں تہاکوں نہیں ونڄݨ ݙیندے۔ ہݨ جیڑھے رسول ترک دے نال کھڑے ہن اوندے دوست، انہاں آکھیا، دے نوکر ہن۔ حسین دلاں دے حال ڄاݨدا ہے کہ میں مجلس سݨݨ آیا ہاں۔ ٹھیک ہے نا بھائی؟ انہاں سائیں ایکوں دھکے مار مار کے انہاں پنج بنداں کوں اتھوں کڈھائے۔ ہݨ گھر کہیں دا سائیں؟ حسین دا۔ ناراض نہ تھیوائے، حسین دے گھر کہیں دی اجارہ داری کوئی نہیں، کہیں بندے کوں نہیں روک سڳدے تساں، کیونکہ حسین دا مہمان ہے۔ کوئی شیعہ ہے، سنی ہے، مجوسی ہے، یہودی ہے، جیڑھا وی ہے، اے وݙا در ہے۔ انہاں روکا ہے، انہاں غلطی کیتی ہے۔ گھر آئن، گھر آوݨ توں بعد 10ویں دا ݙینہہ ابھرا ہے، سویر تھئی ہے، دروازے دے اتے اوہو خدام آئے کھڑے۔ اے ساری کہاݨی اتھاں لکھی کھڑی وے، میں کوئی وݙی ڳالھ نہیں کیتی۔ اے ایسی ڳالھ ہے جیڑھا کوئی زوار وی ݙیکھ سڳدا ہے۔ بی بی معصومہ قم دے حرم دے سڑک پار کر کے سامݨے قبرستان ہے، رسول ترک ناں ہے، مزار موجود ہے۔ جیلے بھائی جان سویرے تھئی ہے، خدام آ ڳئے۔ خدام آکھے، جی ساݙا مرکزی جلوس ہے، تساں اوندے شامل تھیوݨا ہے۔ 10ویں والے مرکزی جلوس ہی تساں شامل تھیوݨا ہے۔ تے رسول ترک کوں بلا کے آکھا، اے کیسی مہمان نوازی ہے؟ راتی دھکے مار مار کڈھا وے، ٹھیک ہے، تے ہݨ ساکوں گھنݨ آ ڳئے ہو۔ میں کہیں قیمت تے جلوس وچ نہ آندا، کیونکہ میری عزت نفس مجروح تھئی ہے، تساں میکوں اتھوں بھڄایا ہے، میرے سامݨے میرے دوستاں کوں دھکے ݙتے وے، میکوں دھکا ݙتا وے، میں جلوس وچ نہ آندا۔ سݨدے بیٹھے وے سائیں؟ سݨدے بیٹھے وے؟ تھوڑا سر ہلاؤ چا سائیں، میکوں پتہ لڳ ونڄے۔ کیا جی؟ بھئی میں نہ ویندا۔ انہاں آکھے، بابا کجھ ہی تھی ونڄے، اساں تیکوں گھن کے ویسوں، اساں تیکوں گھن کے ویسوں۔ انہاں آکھے، وجہ؟ انہاں آکھے، وجہ ہے بھئی اساں خواب ݙٹھا ہے رات، تیکوں کڈھݨ توں بعد جلے اساں ستے ہیں، اساں خواب ݙٹھا ہے کہ 10ویں دا ݙینہہ ہے، میں فضائل پڑھدا پیاں، 10ویں دا ݙینہہ ہے، کربلا دا میدان ہے، خیام حسینی دے اتے شامی حملہ کریندن، مگر ہک کتا ہے جیڑھا سامݨے آندا ہے، اوندا پچھوں دھڑ کتے آلا ہے، لیکن اوندا چہرہ جناب ہوݨی آلا ہے۔ چہرہ جناب ہوݨی آلا ہے، پچھوں دھڑ کتے آلا ہے۔ او انہاں شامیاں تے بھونکدا ہے کہ کوئی وی خیام حسینی دے قریب نہ آوے۔ او بھونکدا کھڑا ہے، او حفاظت کریندا پئے حسین دے خیماں دی۔ کیڑھا بندہ سݨسی سائیں؟ عقیدے معرفت دی بات ہے۔ جیویں اسے رسول ترک نے جملہ سݨا ہے جیڑھا متھے دے اتے زخم ہے، اے اوہی ویلے لڳا ہے جو جیویں جملہ سݨا ہے، دیوار دے اتے متھا مارا ہے۔ تے متھا مار کے انہاں کوں آکھس، ایہو کجھ ݙسو، حسین میکوں اپݨا کتا قبول کر گھدا ہے؟ کوئی نہیں وے بیٹھے تساں مجلس وچ۔ حسین میکوں اپݨا کتا قبول کر گھدا ہے؟ انہاں آکھیا، جی ہا، قبول کر گھدا ہے، اساں ݙٹھا ہے، اپݨی اکھیں دے نال ݙٹھا ہے، او تساں آوے۔ انہاں آکھیا، اگر اے ڳالھ ہے تاں اتنے جرم کرݨ دے باوجود ہی حسین منظور کیتا ہے، تاں ہݨے ٻہہ کے پہلے میں جلوس وچ وینداں، جلوس توں بعد ٻہہ کے لسٹ بݨیسوں، جیندے جیندے پیسے لٹے سے، جیندے جیندے نال کوئی اساں زیادتی کیتی ہے، ساریاں شئیاں واپس ݙیسوں۔ سارے کم بھائی جان اس چھوڑن۔ اخیرلے 4 سالاں دے وچ او اتنا غریب تھی ڳیا ہے جو اوندے سارے بندے اوکوں چھوڑ ڳئے۔ اے ہکو بندہ بچا ہے سائیں، اوندا قریبی دوست، جئیں اے کہاݨی سݨائی ہے اوندے مرݨ توں بعد۔ سارے بندے اوکوں چھوڑ ڳئے غربت دی وجہ توں، کیونکہ او اس کرائم پیشہ آدمی ہئی، ہݨ او پچھے کر تاں کجھ سڳدا نہ ہئی جو ضعیف تھی ڳیا ہئی۔ سݨدے پئے ہو؟ جیڑھے ہر شے اس ݙتی، اوندی کوٹھی، جائیداد، ہر شے وک ڳئی، کلہا بچ ڳیا، غریب تھی ڳیا۔ جیلے مرݨ لڳا ہے، ہݨ ایہو جملہ ہی وے داد دا، تے میں دعا پیا ݙیندا تے سید بادشاہ کوں ٹائم ݙیواں۔ سݨسو، جیلے فوت تھیوݨ لڳا ہے، اسے اپݨے حواری کوں، جیڑھا ہک بچہ جئیں کہاݨی سݨائی ہے، جیڑھی ساری اتھاں فارسی چ لکھی کھڑی ہے، اوکوں آہدا پئے، اڄ میݙے مرݨ دا ویلا آ ڳئے، لیکن میں روح او ویلے تائیں فرشتے کوں نہ ݙیساں جے تائیں حسین آپ نہ آسی۔ سائیں، اے ماتمی ملنگاں دی ڳالھ ہے۔ ہتھ ٻدھے ہن سائیں، اللہ معافی ݙیوے، عبادت ختم ہے۔ ہتھ ٻدھݨ نال عبادت کونی تھیندی۔ سارے مذہب وچ سڄے کھٻے ݙیکھݨ نال عبادت نہیں تھیندی۔ جملہ ایہو ہی وے، اس کول وݙا جملہ کوئی نہیں۔ اے ماتمی دی شان ݙسی ہے، مومن دی شان ݙسی ہے۔ میں او تائیں دم نہ ݙیساں جے تائیں امام حسین آپ نہ آسی۔ اوں حواریاں کوں ولا کے آکھے، اوں آکھے، ڳالھ سݨ، او کائنات دے سردار ہن، جنت دے سردار ہن، اساں جو کجھ ہاسے پہلے ہاسے، ہݨ تیرے جیہے بندے واسطے او اتھاں آسی آپ۔ اوں آکھیا، اے ݙسا میں کتھاں ہم تے میں کیشے کیشے نہیں ݙتی انہاں دی راہ اچ، جݙاں دا میں توبہ تائب تھیاں، میں ہر شے چھوڑی، میں فاقے گزارن، میں سڑکاں دے اتے ستاں، میں کسے بندے کوں ہتھ ہی نہیں لایا، صرف کیا میں انہاں نال وعدہ کیتا ہئی کہ ہݨ میں کوئی غلط کم نہ کریساں، کوئی جرم نہ کریساں۔ ہݨ حسین تے وی حق ہے کہ او میݙی مدد کرے، آخری ویلے میݙا ساہ آپ کڈھاوے۔ بھائی جان، روایت دے لفظ ہن، جیلے اوندے ساہ اٻالے تھیوݨ لڳے، اس ویلے اوں اپݨی مادری زبان وچ ہک جملہ آکھیا جیڑھا اوندی قبر دے اتے لکھا پیا ہے۔ ترکی زبان جیڑھی اوندی مادری زبان ہے، اس وچ اس ہک جملہ آکھیا ہے، آغم گلدی، آغم گلدی۔ اے ترکی زبان دا لفظ ہے، کیوں کہ جیلے اوندا آخری ساہ آوݨ لڳا ہے تاں اوں آکھیا ہے، میݙا مولا آ ڳیا ہے، میݙا مولا آ ڳیا ہے۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، کیکوں ݙیہدا پئیں؟ اوں آکھیا، جئیں میں نال وعدہ کیتا ہا، میکوں گھنݨ واسطے آ ڳیا ہے۔ اوں آکھیا، تے میں کیوں نہ ݙیکھ سڳدا؟ اوں آکھیا، توں نہیں ݙیکھ سڳدا، اے صرف مرݨ آلے بندے کوں پتہ ہے۔ کیوں کہ انہاں وعدہ کیتا ہئی، کوئی مومن مرے یا منافق مرے، اساں اوندے سر دے اتے آندے ہیں۔ اے ہر مومن دے سراندوں آسن، ہر بندے دے سراندوں آسن۔ تے مرݨ دی ساہ دی اذیت ہی ہوندی ہے، تکلیف ہی ہوندی ہے۔ روح نکلݨ دی اذیت تکلیف ہوندی ہے، قرآن دے وچ ہے، اذیت ہوندی ہے۔ لیکن اے تہاکوں ݙسی ونڄاں آخری جملہ، اہل بیت دے منݨ آلے کوں اوں اذیت دا کوئی پتہ کوئی نہیں۔ اوندی وجہ ہے، میں قرآن وچوں دلیل ݙتی ونڄاں۔ جناب یوسف سامݨے چوں گزرن، عورتاں دیاں انگلیاں کپیاں ڳئیاں، انہاں کوں کوئی پتہ کوئی نہ۔ سائیں، انہاں کوں کوئی پتہ کوئی نہ۔ انہاں کوں کئیں ݙسائے؟ زلیخا نے، جیکوں زلیخا پڑھا ویندا ہے۔ زلیخا آہدی پئی ہے، تہاݙیاں انگلیاں کپیاں ڳئیاں۔ انہاں آکھیا، ساکوں تاں پتہ ہی نہیں لڳا۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، اساں حسن یوسف وچ اتنیاں مشغول ہاسے کہ ساݙیاں انگلیاں کپیاں ڳئین، ساکوں پتہ نہیں لڳا۔ ہݨ میں فقرہ انصاف نال آہدا پیاں، ہر بندہ ٻولے۔ کیا جیندے سامݨے یوسف آئے، اوندیاں انگلیاں کپیاں ڳئین، اوکوں پتہ نہیں لڳا، تے مرݨ آلے جیندے کنارے سراندے علی آیا کھڑا ہووے، سارے ہتھ بلند کر کے حیدری۔